نايلوم قشانا كوينو حيزو مصي زلو ارست خاني كونفدريشن صقادو نيرترا ويس فتنه زبل ارست اللي حيزو مصي زلو ابزر استزي اسفح زبل استمهرو كبنا يحاونا سانغال كاو قصيرناوين اب ريتون اب حتى اعطينا دحرناتو استمهرو محب مالتيو يا أننا كبر حاونا سانغال عندما خبير كان بزرومنا ممساخا بشمين بشم محدارن بشم ادميناتن بشم تساتفتي ناي حدر جاغانو قعد حن مصاخا دابولكي غزانا خمتلمود نتي كبر غاشانا بقدامنت فيرهيبنا مو نقبلو كابوين دحر كامل لايكا مكا حاونا سانغال يبكى حفابل انتي لازم فيرو توحد وانزلو سنيتنا دتكم الله قادو حدا غبر لنا انت الله خنكات مدب قصالي بحسابينا كي حال قال دايش سلازمطو من سانغال بعلها مس قالتك هاو حسكا مصيخا زلخا او الله حسكا مصيخا زلخا رستينا كبر حق نو سانغالي امباغدم انتي نو تبلو سانغال انت لها حجة سمع لهم يا حج مصيخا لها نابخا مدرك دحان دوعيركم دحان دمسيكم دحان دحاجيركم اللي قال لكم سلامات نقولكم كما لكم مو لومي نابتر استيك المأتاوي هراي حسب زبالة نفسي كفالتي أقدم جن كمبيوتري سلازعريتني كابعد عكرتي تلاقي حياتي زلقمو لتنستحب برامي مسجانا وحتى قرب لي معراني شمي سنقال ولا تنسى أي زبهن اسمارات وليدي حالي elementary school كومبوني middle school حبرت high school قدام واحد سلاسي نبر حجبار كازو بحر زلو او تماهيري بدحريقو قداماي ديجري خارج شابا يونيفرسيتي ناي ماسترز ديجري خامي كاب يونيفرسيتي اوف ساوث افريكا لني نازي ناي لومي ابيات اخلن مثلني ملالي نافتقندي ارستي كاتو اتقند ارستي زلن انا مزارب غداي كوينو زلو confederation مس ኢትዮጵያ ዝብል መዛረብ ኮይኑ ስለዘሎ ኣነ ኣብኡ ዘለኒ ኣፍልጦ ርኢቶ መስሕዋቴ ካካፍለኩም እሞ ነቲ ተካይድዎ ዘለኩም ዘተ ብዝተፈላለየ ኩርናዕ ንኽጥምትዎን ተወሳኺ ሓበሬታ ክኾነኩም ዝኽእል ብወገነይ ዝፈልጦን ከካፍለኩም ደልየ اسي مبقسي ناي لو معلتي نابزي استمهرو نخذ زجددني تار اسي اريترا كونفدريشن مس ايثيوبيا اغاديوس ولا فتنا زبليو ስለዚህ ከም ጥቡቅ ዲና ነዚ ዝቀርብ ዘሎ እማመታት ከም ጥቡቅ ዲና ክንሪኦ ዘለና ብኸመይ የርባሐና እንታይ ኸቲ ኣወንታውን ኣሉታውን ሸነኻቱ ንዝብል زيادة نخن مرمرو نختقمنا إليه نزار استزي خهب كده نخلقو زوحنا الكو فلتة حضريتا كابي استمركوسة مقانو كل جزء مچم حضريتا ذهب كاسب منشو تحتت الليقة منشو سخابيو كابي خاطري خيو إذا خطف خافلنا ذي خازن لخا رئيتو كابي خا أطريقة زبل حتون أقدس سلزقوني كاباب حتون مرسم تحتوني أب مأتوي قرب كلاليوكم أنا بعوازي كونفدريشن زبل أرستي كقدسم كفلتن زخالكو كابشحن تعتميت انت تحان ثلاثة زلو ديجي أب ديجي أب من أب في أب اسمرا زلو منقسي أب Ministry Nagdin Industrial Tourism بحنت أبد نبرنا الأول أنا Director نا Industrial معاتن تبغى عن أبد نبر كل جزء
إذا مش إثيوبيا شعو تجميرو زنبرة ركبات أو ثلاثي ركبات بنايت إلى درجة تساتي نيره فلذي تشعو زنبرة ركبات ناي كونفدريشن زبحر دلو حجي يماساسلو بزح نقر يماساسلو اللو زياداون انتاي نحن قلت نخل دي فاكتو ناي كونفدريشن ينيرو دي فاكتو تبالقال دارقا نمتس لزخونت مبزحتكم تردوان تفلقوان يخم إليه زأمن دي فاكتون أمونغو دي فاكتون دي جورن زبلو عزارار بانتايو دي جورن تخينو بحجي بأواج زوات أنقر مالكي بحجم بأواجن كونفدريشنينا إلين كلت حجرات وحدة حبرت عبد خطران وسعاد زي دي جور نقول دي فاكتون تلفاجن بأبايتها زلو دن أوج زي كونه أوج بحجز تقييده نزي كونه نجار ثاني بفاكتو خاتمه الذي إذا كارشحن تعتميسن تسعان ثلاثة كارشحن تعتميسن تسعان شمونتن أمونغو إيريتران إثيوبيان أزنبرة جبر زنبرة ركبات دارجا دي فاكتو زكونه ناي كونفدريشن بحرس لازمورو كارشعو أوان جميرة أبال ناي في شماغلتات لازموركو خدبدس جميرة زعبازي أرأسي ስለዚህ ብዙሕ ከጥንዕ ከንብብ ከካታተል ናይ ካልኦት ሃገራት ተሞክሮታት ክፍትሽ ይግደል ስለዝነበርኩ ስለዚህ ሓደ መበገሲ እዚ ነዚ ርእስቲ እዚ ሓበሬታ ብዛዕባ እዚ ርእስቲ ንክህልወኒ ቀንዲ ረቋሕ ነይሩ ክብል ይኽእል በቲ ዝነበረኒ ሓላፍነት መሰረት ከዓኒ ናይ ኢንዱስትሪ ናይ ክፍሊ ኢንዱስትሪ ተፀዋዒ ኮይነ of COMESA ማለት common market for southern and eastern African countries ናይ ዞባዊ ቁጠባዊ ምትሕግጋዝዩ ስለዚህ ኣብኡውን ቀጣሊ ኣባል ናይ ኮሚቴ ናይ ኢንዱስትሪ ኮይነ ሰራሕ ስለዝነበርኩ እዚውን ሓደ ክፋል ናይ ዝተሓተ ደረጃ ናይ ኮንፌደሬሽን ስለዚህ ብዛዕባውን ኣብኡ ኣብ ዝነበርኩሉ እዋን نقولنا نتوم أبالات نقولنا حجرات نقدرنا بناء منقص أمريكا دقف ذي rules of origin مالتيو حجرات بconfederation يكون regional integration أبز الصحابة برارو أوان كابت عارض أجمع مقدة ينتايو نسأ منقص أس نايقفتن ناي 7 اندقاء تفكر نسأ منقص أس مالت ينتايو أينا يحيو نسأ خيلو دخيل أينا يزخلتن أبتعد زفري أب إريترا زفري أب كلنا نايكم يستحقرات شيء اللو مالتي انقفاتات زي ولو ስለዚህ ሕጂ ኣብ ዝእዋንዚ እቲ ፀገም ዝመፅ እንታይ እዩ እዚ ሩልስ ኦፍ ኦሪጅን እታ ኦሪጅን ናይታ ሓሲ ኣበያ ኤሪትራ ድያ ዋላ ናይ ካልእ ምክንያቱ ጥረ ነገራት ካብ ካልእ ሃገራት ኣምፂኻ ክትምስራሓ ትኽእል ኢኻ ስለዚ ንስኻ ዝፈጠርካዮ ክብሪ ኣብቲ ዋጋ ኣብቲ ኣቕሓ ክንደይ ዝኣክል እዩ ስለዚ እዚ ነቲ ሩልስ ኦፍ ኦሪጅን ከተፅንዕ ኣለካ እተን ሃገራት እውን ክሰማምዓሉ ኣለወን نزل زملكت سلطناون سلازوسكو نزل تتحيزو بزعبا زناي regional integration ناي confederation خغا زغات من تقامات اب غبري اب بايتا زغات من تقامات نزملكت استمهرون وسيده سلطينه سلازخونكم سون حدا كم انبوت حدا كم اتواح غيرخوت زي كالكون بزي بقون قال تقام اب فيدريشن اب ريجنال انتجريشن كابتو زغاتو متقامات تباهيلهم زغلطو زي ناي انتلكچوال بروبرتي رايتس حدا نجر سفري زي فريات زي ناتيو شريكاني اخا ناتاي كونن ناي كال حديو ناتوهال كاتخي اذا اني وورلد انتلكچوال بروبرتي رايتس بحال اورغانيزيشن على افي حورات منغستات نزخ أنا نتناي كوميسا زنبرنا حجرات سلطنان تمرتم كتهد عد الرخيرة زعبا زون سلطينة سلازي زناي intellectual property right of Tanzania خيدين خلتصومون عشتم حتى زقون سلطينة زون خالق توساخي نقدر كوي منه مالكي زعبا confederation ثم كالأمور كل أجمعات من مدلاي زعبا confederation زبحال تتو نخفلت داريخوني ስለዚህ ቆም እንዳወርኩ ብዙ ተሳተፍኩም ወርክሾፕስ አለው
نابقوم تماليسي خزرزرون حجي جزية يوصلكم እዚኦም ኩሎም ግን መዓይ ሓገዝቲ ነይሮም ኣቂሞምኒ ደጊፎምኒ እዮም ነዚ ርእሲ እዚ ንክፈልጥን ነዚ ሕጂ ከቅርበልኩም ተዳልየ ዘለኹ ኣርእስቲ ዘለና ሓበሬታ ከካፍለኩምን እዚ እቲ ውህሉል ተመክሮ እዩ ንምባል እቲ ናይ ማስተርስ ክመሃር ከለኹ ከዓኒ ኣብ ቢዝነስ ኣድሚኒስትሬሽን ስለ ዝተምሃርኩ እዚ እውን ኣብ ዘበነ ግሎባላይዜሽን ብዛዕባ ቢዝነስ ኣድሚኒስትሬሽን ክትመሃር ትደሊ ከለካ ኢንተርናሽናል ኤንተርፕራይዝ ትብል ንበይ ናብ ኮርስ እንዳትውሰድ ነዚ እውን ኩሉ ሓቂፋ ስለ ትሪኦ እዚ እውን ካልእ ተወሳኺ ነይሩ ስለዚ ነዞም ኩሎም ዝፈለጥክዎም ሓበሬታታት ንዓኻትኩም ከዓ ኣሕዋተይ ከካፍል ኢለ ናብዚ መፅእ ዘሎ ስለዚ ኣርእስተይ ናይ ሎሚ ኣብ ኮንፌደሬሽን ጥራሕ እዩ ፎካስ ክገብር ኣብኡ ዝያዳ ኣተኪረ ክዛረብ እቲ ዓንፈወይ ዝብለኩም ዝነበርኩ ብዛዕባ ሬጅናል ኢንቴግሬሽን ገለመለ ዝብል ናብኡ ኣይክምለስን እየ ብዛዕባ ፌደሬሽን ዝብል እውን ኣገዳሲ እንተኮይኑ ንካልእ ግዜ ዝዘራረበሉ ሕጂ ግን ብዛዕባ ኮንፌደሬሽን እዛ ናይ ለንቀነ ዘላ እዋናዊት መዛረቢት ኣርእስቲ ኮንፌደሬሽን ኤሪትራን ኢትዮጵያን ትብል ስለ ዝኾነት ግዜ ከይቀትለልኩም ናብኡ ጥራሕ ኣድሂበ ነብርህ ክፍትነ بعركس اسكا حجتا ناتي سبح الله مو كمبيوتري نابعدو كملس عدل كتبوني اوكي سانجال حرة تمالي سلقو هذا تمالي سلقو بعد ناصر اسنا خنملسينا بزعبا كونفدريشن اتوكيرا خزارب ديلي زلقو تلازبالكو فللي أمونغو فيدريشن كونفدريشن حجة كذلك مثلا نتي أستمر قرب كذا نخلقه أبحد نهلاونا نمرجعان فيدريشن كنا بالكندل خلنا أنت مالتيو كل التحجرات النيران يوها هذا حدنا في فترة وهذا في فترة أمود أتا حنت حجرات هون في وقت حنت حجرات هون سلذي كل التنيران حد مخان مالتي كلت الأولويات زلوان حجرات نيرن أما جرشاجن حنت الأولويات زلوان حجرات هلو أقدمهم كلت زيجاتات نيرن إثيوبيان إريتران فيدريشن تدعينا إريتراو زيجات بحال نيرو إريتراو إثيوبياو زيجات بحال نيرو بفيدريشن حرت قرين كازل أمود أحد زيجات حجلو لذا إريتران مش إثيوبيان تدعت قرينا وي إثيوبيان ينخون وي توب إثيوبيان زنورخ أقولهم إريتراويان ينخونهم عليه نزحت إنجينا بزعابية سلط خيزجن إتم إريتراويان إثيوبياويان ينخون ماليزي خلاي دارجا نمفراسو زي عينتو علوي مس جبر كايو نمفراسو أشجاري أي كأليني أي كون جلهم أشجاري حقتها فيه اللغة حقتها مسألة خاطئية نايت عدي قوة من تدعى اللقينو بقوة متخيل نعملت كاب حج جميرنا أب إريترا إريترا مس إثيوبيا فيدريشن تحضر أنت دعينا قوة مالون إثيوبيا ولا ناي مدرس المسألة اللون تبالي أب قوة كتم مالو زلا كانت قطعة اللو بزر مو تقيد مالك فلازم نخطوات قليلون يكونان فلازم زي تاع فيدريشن مالك فيدريشن بوينتا حريقة بدليتها تأطويو كتخدل خلا حاجن كتفاتح كتخدل خلا حاجن كم تخت أطو خلا قليلا يكونان كلت زيجا نيركا حدا زيجا خاطفو كلت حجرات نيركا حمت حجرات خاطفو كونفدريشن جن كلت حجرات بدليتن بسممعن ناب حمت حجري لوطا يا زي كلت نيرن ناب حمت لوطا زي أجن انتايا خلك أخم سلاسي كم بحدن ثلاثة يوم نبلهم إذا كلت زنبرة ناب حدا خلوطا أخذ لي خلوا حدن كلتن كأيقونا ناي كلتي أنا اللون حدا خأز جبران كألوان نتأمنتن حلين وصل دخولي اللون حدا خوينا دخل دخونا تات كألوان سلذا حدا كلتن يقونا كلت زيجاتات نيرهم أمش على شاون كلت زيجاتات خوينا من الفرق إريتران إثيوبيان أنت أبو كونفدريشن حريرا إريتراو زيجا زبلالو إثيوبيا وزيجا زبلالو إريتراو منقصتلو إثيوبيا ومنقصتلو ግን ንክልቲኦም ዝተሰማምዕሉ ነጥብታት ዘተግብር ካልእ ኣካላት ግን ይመስረቱ ስለዚ ናይ ሓባር ጉዳይ ተሰማምዕሉ
በቶም ዝመስረትዎም ትካላት ገይሮም ከዓ ይመሓደሩ ማለት ምፍራሱ ከይከኣሎ መብዛሕትኡ ግዜ ገደብ ዘይብሉ ኮንፌደሬሽን እዩ ኣብ ዓለም ተራእዩ ስለዚ بسمم حتى أبدي ده لخير جزء خاني جديد كاتوت أبجدي زي renewable reconfederation renewable confederation زبالله بجزء زقيت جن عند تحدث زخيت confederation زبالله إذا جن جزء تسمع مع حال خي تودع كتفات حي خلي خمانه نحمش عمل أنت تسامع حمش عمل بدنا تتنا حلا كمان ስለዚህ አሞንጎ ፌዴሬሽንን ኮንፌዴሬሽንን ዘሎ ክልሊ ቅድም ጽቡቅ ጌርና ክንርድኦ ክንከላልና ነትርእስና መታን ጽቡቅ ጌርና ንክርድኦ ኢለ ከመእተዊ ዝገበርኩ እዩ መብዛሕትኩም ከም ትፈልጡ ይርዳእኒዩ ግን ኣብ ሓደ ከም ዘለና ገይረ ንክንራዳእ ንክረጋግፅ ዘለ ዘለኹ ጉዳይ ጽቡቅ እሞ ኮንፌዴሬሽን አሞንጎ ክልተ ሃገራት ሕጂ ብዛዕባ ኢትዮጵያን ኤሪትራን ኣብ መጨረሻ ይኽነብር أمونغو إريتران إثيوبيان كونفدريشن تقادو فتنا تقادو أدم نزبل دحار فريقه حفشاوت كنر أيو إذا أمونغو إريتران إثيوبيان كونفدريشن مبال حدش نقر أيكونا كل جزء أبقال عالم تفتنة زنبرة زلو نبدأ حجون زقص القداي سلزخونة إذا عنا طرح زقات زلو تقادو وفتنا غيرنا أين الأيو زنبريو خاطر يدمتن محاكم كلالنا خاطر تماهيرنا خنلب مولل لنا دينا لنا نحنا كالإريتريان بكونفدريشن بوزك علان تزي سرحنا قالوت هاجرات بكونفدريشن سريحا انتاي ربيحا انتاي كس أجمع قات إموان نزبل جن انتسنايو نزحجي زمت زلو أرأستي ربحقون قدعاتون نخن مرمر حقزنا يخيلي لسلز حاسوب كيز عرب وزرق ስለዚህ ናብኡ ከኣቱ ስለዚ ብዛዕባ ናይ ካልኦት ዓለማት እዩ ዝገልጽ ዘለኹ ናይ ካልኦት ዓለማት ኮንፌደሬሽን ኢለን ከኣትዋ ክደልያ ከለዋሲ ዘበገሰን እቲ ድራይቪንግ ፎርስ ደፋእ ሓይልስ እንታይ ነይሩ እንታይ ኮይነን እየን ናብ ኮንፌደሬሽን ሃገራት ቅድሚ ሕጂ ከኣትዋ ፀኒሐን ንዝብል እሞ ንርአዮ ኣብ መንጎ ኤሪትራን ኢትዮጵያን ከ ሕጂ ፌዴሬሽን ኮንፌደሬሽን ንብል እንተደኣ ኣለና ኮይና እቲ ደፋእ ሓይል እንታይ نزبل كأشعو أم بجرشة مقيلة مبزحتيو تدفع حيري كوينا زركت بب حدا دحرا أبنتات دا قلت كنا يزرقات أما حقرات تجلت إيه جن بحثشو تدفع حيري كاد حدا نافكالي إفعلاله بزحت حقرات ميرانين نرماتن كلين نتالوان زدفع حيري زدرخن حيري كلينات هلو ስለዚህ ነፍስ ወከፈን ነፈን ዓደታት ከይረአና አጠቃላሊ ኮንፌደሬሽን ከተወካ ዝኽእል ጉዳይ እዚኦም የሚልካ ከተቀምጦም ብጣዕሚ የጸግም ናብ ዝብል መደምደምታ ንክበጽሕ ደልየ ስለዚህ ኬዝ ባይ ኬዝ እንተደኣ ዘይርኢናዮ ከጋግየና ይኽእል እንድሕር ደኣ ከምዚኢልና ፍሉይነት ናይ ኩነታትን እዩ ዝውስኖ እንተደኣ ኢልና እሞ حدا نقول زجاج رقاحي يلن نازل لنا نمت زلنا كم زفرنج زولو there is no one jacket that fits all حنت جاكيت نقول سر كتجرد الفقد يلن كم زولو زعبا قداي فيدريشن كان عبد الله خلنا خاقاني حنت جاكيت يلن نقول سر نقول لنا حضرات كتجرد الفقد لنا مدام دم تاخذ بتحلى مكاننا جن حافشاو جن جمجمات جن كتقمت تخون كابناي جرام طلعي بحبار نمكلخال الى زاتوا حضرات كنجلوا مناي حبار قطا نوشت اوت اجمات اوشتن نزغات من اجمات شجر نمفتح الى زاتوا حضرات بكونفدريشن بتوها هذا وهدل تفطر حضرات كنجلوا مسخالوت حضرات زون ركب بتسمساسل اجباب حزقمو ربح له ويدما طلاو ترى نخنصاوت حجزنا يلن نا كونفدريشن زاتوا كم زلوا جن كم حفشاوي نتقالل جرنا جن كم ستيتمنت جرنا جن كنوسدو نخئل حجي بدحرينا ريخ
كوناتات نايتن حجرات يزورسما قبلنا اتن حجرات سكي قدم حجي ناب كونفدريشن زعتوا منين إلنا خنرئ نفتن هذا كونفدريشن قدم لدى خرصة جميل زنبالي أمر مقام هجي ناقو تماليسي مغلاطو أزينا يروحوا قوان سلازخوني متحجز لنا قوان بزح متأسسار زمدناون كهلو سلازي كئل خربحنان كتقمنان أي كئليني ليه قديفي اللهو حليفي اللهو جن تقص كبلون يجب كم زلو نمزخة خارزة أكل طرح سلازي كم حدش أمر كم حدش حسابات كم جزيو زمتو نجر جيرنا عينو سودو قدم زنبري زلو حجي نبدح حجي ونزقص القداي مخانو راح تقومون ربحاتهم يتقمن ديو أي تقمنن يربحن ديو أي يربحنن عند بالكات أطول تبطهم قداي مخانو نخنت أرجليه نقبلنا قدم لدة خرصوص قدمي حدش عمد شحن 400 شمونتن قدم لدة خرصوص United Monarchy of Israel سبل بكونفدريشن سسرحة هذا نيرا ثلاثة توها هذا نيرا إذن الكونفدريشن 410 شمونتن عمد كمان زليقو نيرا إذن أيقدمي قدم لدة خرصوص كارا خويانتا زبحال كأني فدريشن نيرا إذا مزحتي ناي ترايبي ناي فلسطة ترايبس أبو كونفدريشن أساسورو لي إذن قدم لدة خرصوصيو أبشحن 375 شحن 460 شمونتن زبل من 93 عمد كأني زلقة نيرو زياتهم دنماركن نرويجن ون بحر لدة خرصوص أبشحن 536 شحن شمونتن 14 دنماركن نرويجن ون كونفدريشن جيران بحرار تتأميران بوهدة كوينا يخدانيرانيان نخلص 178 عمتات كأني بحنسا حدنت كثيرا توعيزانيان بدحيث جديفانو أفرو كونفيدنسي زبحالو نيرو أمونغو نيجيريا النازا حجنت وعزلنا أمونغو كاميرون أمونغو إيكواتوريال غيني زبحال خاب شحنت شدشتن إيثن تسعان شحنت شعبتن إيثن كلتن نخلتن إيثن عسى عمتات زأكلون كونفدريشن واليونيون تأفكيرا يخدانيرانيان اندحري كون دابلنا نقصل فتينا the Confederated States of America the حج حورات منقصات أمريكا نبلا زلنا قدميو تن 17 كولونيس أبدنا برالو أول شعوب زفتروا Confederation نيرو من 4 عمد سنيحو بدحري إتريسو قوة محدش جيرن United States of America زبحالة 5 states بالنسبة خالق انت دارينا حجي اسكازاناي أمريكا خذلكم إذا أمريكا Confederated States of America زبحالة 13 states وكولونيز نداتوا حالات وحزنا بلا نبحث كونفدراسيوني نبحث حبرت عندنا وحدة زخيدا مخنيات انتايو انت دايلنا زياتن كابتن عنو ناي فرنسان ناي انجليزن كولن نيرون ديو كابت كولنين تنقيلن انتن او جنيران ስለዚህ ነንበይነና ሆይና ናይ ኮሎኒ ናይ መግዛእቲ ናይ እንግሊዝን መግዛእቲ ናይ ፈረንሳን ክንሞክቶ አይንኽእልና ስለዚህ ኮንፌደሬሽን ክንፈጥር ኣለና ኢለን ይፈጥራል ነራ ስለዚህ እዚ ምክንያት ሕጂ እዚ ምክንያት እዚ ናተን ኩሉ ምክንያት ነይሩን ናጽነተን ካብ እንግሊዝን ካብ ፈረንሳን ከሕልዋ ዝፈጠረኦ ምትእኽኻር ይነይ ብድሕሪኡ ኻንኺ እዚ ናይ አረብ ፌደሬሽን ዝበሃል ነይሩ እዚ ኣብ መንጎ ኢራቅን ኣብ መንጎ ጆርዳንን ተፈጢሩ ዝነበረ ከም ተዓንተይ ዝበኩም ዘለኹ ዴፋክቶ ኮንፌደሬሽን ኢልና ከነዛሙዶ ንኽእል ኢና ከምኡ ዓይነት ነይሩ ኣብ 1958 ዝነበረ እዩ እዚ መበገሲኡ እንታይ እዩ እንተዳኢልና ተቐንዲ መበገሲኡ ድሕሪ መግዛእቲ ናይ ኤውሮጳ ሃገራት እዚ ፓን አፍሪካኒዝም ፓን አራቢዝም አፍሪካውያን ሓደ ክንከውን ክንክእል ኣለና ሓደይና ገቲ ሳቶም ዝፈላለዩና እዮም ስለዚህ ንሕና ክንምለስ ኣለና
እዚ ዶባሲሎም ሓንጢጾሞ ዘለው ሃገራት ኢሎም ሰማንዮምና ዘለው ከመቃቅሉናን ንረብሖም ደልዮም እዮም ስለዚ ኣብ ሓደ ንጥርነት ዝብል ናይ ኣፍሪቃውያን ምንቅስቃስ ነይሩ ናይ ዓረባውያን እውን ነይሩ ስለዚ ነዚ ናይ ኣረብ ፌደሬሽን ንኢራቅን ጆርዳንን ናብ ሓደ ከምፅአን ዘገደደ ምክንያት ቀንዲ ደፋኢ ረቋሒ ዝነበረ እዚ ናይ ፓን ኣራቢዝም ኣዕራቢና እሞ ኣብ ሓደ ክንከውን ኣለና ዝብል ነይሩ እዚ ግን ካብ 6 ወርሒ ንላዕሊ ክቅፅል ኣይከኣለን ብድሕሪኡ ካልእ ኣብነት ኢለ ከምፃልኩም ደልየ ዘለኹ እዚ ዩናይትድ ኣረብ ሪፓብሊክ ዝብል ኣብ መንጎ ግብፅን ሶርያን እዚ ከዓ ካብ 1958 ክሳብ 1961 ዝነበረ እዋን ዝተፈጥረ እዩ ብድሕሪኡ እውን ኖርስ የመን ሰሜን የመን እውን ምስአን ተፀንቢራ ነይራ ስለዚ እዚአን ምስ ተፀንበረት ዩናይትድ ኣረብ ስቴትስ ተባሂለን ይፅዋዓ ነይረን እዚ ከዝፈጠረ እንታይ እዩ እንተዳኢልና ብፍላይ ኣብ ግብፅን ኣብ ሶርያን እዚ ናይ ባኣስ ፓርቲ ዝብል ነይሩ ዘመነ ሶሻሊዝም ነይሩ ኣራቢዝም ፓን ኣራቢዝም ተደሚርዎ ስለዚ ኣብ ግብፅን ኣብ ሶርያን መንግስቲ ካብ ሃይማኖት ነፃ ዝኾነ መንግስቲ ክህሉ ኣለዎ ግን ከዓ ሶሻሊስት ክኸውን ክኽእል ኣለዎ ረብሓ ናይ ህዝቢ ከረጋግፅ ዝብል ምንቅስቃሳት ስለዝነበረ ኣብ ክልቲኡ ከዓ ናይ ባኣስ ፓርቲ ስለዝነበሩ እዚ ድርኺት ኮይኑ ደፋፊእዎም ክልቲኦም ኣብ ሓደ ኮይኖም ምስቲ ናይ እስራኤል ዝብል ዝነበረ ምምካት እውን ንዕኡ ከም ሳልሳይ ረቋሒ ኮይኑ እዚ ሓደ ካብቲ ምክንያት እዩ ስለዚ ናይ እስራኤል ጉዳይ ናይ ፓን ኣራቢዝም ይድመሮ እዚ ናይ ባኣስ ፓርቲ ምንቅስቃስ ኣብ ክልቲአን ዓድታት ዝነበረ እዚ እውን ከም ሳልሳይ ረቋሒ ኮይኑ እዚኦም ሰለስተ ረቋሒታት እዚኣቶም ነቲ ኮንፌደሬሽን ንክመፅእ ኣብ መንጎ ሃገራት ምክንያት ኮይኑ ክብል ዝፍትን ዘለኹ ካልኦት ንኣሽቱ ምክንያታት ነይሮም ዶ እዎ ነይሮም ግን እዚ ፌደሬሽን እዚ ድሕሪ 3 ዓመት ፈሪሱ ስለምንታይ ፈሪሱ ብዙሕ ታሪክ ኣለዎ ምክንያቱ ማዕርነት ኣይፈጠረን ግብፂ ዓብላሊት ኮይና ኣብ ሶርያ ንኣብነት ቀላል ኣብነት እንታይ እያ እቲ ኮንፌደሬሽን ዝተፈጥረ 600 መናብር ዘለዎ ፓርላማ ነይሩ ኣብ መጨረሻ እታ ፓርላማ ግን 400 ግብፃውያን 200 ጥራሕ ሶርያውያን ክህልዎ ኣለዎ ተባሂሉ ስለዚ ሚዛኑ ኣይሓለወን ንክልቴና ኣይርባሓናን እዩ ናብ ዝብል መፅዩ መብዛሕትኦም እቶም ኣብ ኣንዋር ሳዳት ሓያል ስለ ዝነበረ ንሱ ከዓ ከም ፕሬሲደንት ኮይኑ የመሓድሮ ስለ ዝነበረ ነቲ ምውሃብ ኮንፌደሬሽን ንብዙሓት ነቶም ኣብ ሶርያ ዝነበሩ ክዕንጥጦም ጀሚሩ ስለዚ ሶርያውያን ካብዚ ኮንፌደሬሽን ምንም ኣይረባሓናን ልምነትና እንዳተገፈፈይ ዝኸይድ ዘሎ ዝብል ስምዒት ተለዓዒሉ ናብ ዕልዋ መንግስቲ ናብ ምብፃሕ እውን ኣሰጋጊርዎም ስለዚ እሱም ካልኦት ምክንያታትን ከይነውሓና ኣሕፅር ከብለልኩም ኢለ ምክንያታት ኣሪዕሎም ካብ 3 ዓመት ንላዕሊ ክኸይድ ኣይከኣለን እቲ ምሕዝነት ሰሜን የመን እውን ተፀቢራቶም ነይራ ካብ 3 ዓመት ንላዕሊ ግን ክኸይድ ኣይከኣለን ምክንያቱ ኣይሰርሐን ብድሕሪኡ ዩኒየን ኦፍ ኣፍሪካን ስቴትስ ዝበሃል እውን ኣብ ኣፍሪካ ተመስሪቱ ነይሩ ክሮኖሎጂካል ኦርደር የስሒዘ ዝኸይድ ዘለኹ ካብ ቅድመ ልደተ ክርስቶስ ጀሚረ ናብ ዘለናዮ እዋን እንዳምፅሕኩም እየ ዝኸይድ ዘለኹ ስለዚ ኣብ ኣፍሪካ እውን ዩኒየን ኦፍ ፌደራል ስቴትስ ዝበሃል ነይሩ ማሊ ጋና ጊኒ ዝበሃላ ዝመስረቱ እዩ ነይሩ ካብ 1961 ክሳብ 1963 በዓል ንክሩማ በዓል ቱሬ ዝነበሩሉ ግዜ ጉኑናት ስራሕቲ ዝነበሩሉ ግዜ እዩ እዚኦም እውን ናይ ፈረንሳን ናይ እንግሊዝን መግዛእቲ ክንምክቶ ኣለና ዝብሉ ናይ ፓን ኣፍሪካኒዝም ኣፍሪቃውያን ኣሕዋትና ሓደ ክንከውን ኣለና ዝብል ዝረኺድ ዝደፍኦ እዩ ነይሩ ስለዚ ብመሰረቱ ናይ ሓባር ባጤራ ናይ ሓባር ዜግነት ሒዝና ንክንንቀሳቀስ ኩለን ኣፍሪቃ ከዓ ንምታና ክሓብራ ኣለዎን ኢሎም ፃውዒት ገይሮም ግን ካብ 2 ዓመት ንላዕሊ
في كونفدريشن كسبح يكالن ثبتاتي لتاريخي مخنياتاتو بزحت كونو فوقليوم ግን አይሰርحን እቲ ተደሊ ዕላማ እቲ ዝደፍዐ ኩነታት ዝያዳ ስምዒታዊ ስለ ዝነበረ ግድ ኮይኑ ነቲ ዝለ ዕላማ ይሃበን ስለዚ ክልቲኦም ወገናት ሓዲኦም ክርዕም ኣብ ዘይክእለሉ ኩነታት ከምኡ ፍጠር ነይሩ ዝበዝሐ እዋን ግን ኣብ ኣፍሪካ ዳርጋ ዞም ኩሎም ፌደሬሽናት እዚኣቶም ዝፈረስሉ መፈንቅለ መንግስቲ ዕልዋ መንግስቲ ይግበር ነይሩ ዕልዋ መንግስቲ ጌርካ ነቲ ሓደ መንግስቲ ምስ ለወጥካዮ ነታ ፌደሬሽን ከም ትፈርስ ትገብራ ነቲ ኮንፌደሬሽን ምክንያት ረብሓይ ኣይ ክሕሎን ኢሉ ዝሓስብ ናይ ኣከባቢ ሓይሊ ይኹን ናይ ደገ ሓይሊ ነታ ኮንፌደሬሽን ከፍርሳ ክደሊ ከሎ ወተሃደራዊ ዕልዋ እንዳገበረ ክዕታ ፌደሬሽን ውን ብዙሕ ግዜ ከም ዘይትፈርስ እዩ ተኣብነታት ዘርእየና ብድሕሪኡ ዝሰዓበ ፌደሬሽን ኦፍ ኣረብ ሪፐብሊክ ተባሂለን ኣብ መንጎ ግብፂ ሶርያን ሊብያን ተፈፂሙ ዝነበረ ኣብ 1972 እዚ እውን እዚ ፓን ኣራቢዝም ዝመበገሲኡ ኣዕራብ ኣሕዋቲና ንእስራኤል ክንምክታን ተዳእ ኮይና ብሓበር ኮይና ኢና ክንሰርሕ ዘለና ዝብል ኣተሓሳስባ ዘበገሶ ናይ ሊብያ ትዝክሩ ኢኹም ናይ ግብፂ ንፈልጦ ኢና ሲርያ እውን ምስ እስራኤል ብርቱዕ ምትህልላኽ ነይሩዋ ስለዚ ኣብ ሓደ ንኹን እዚ መበገሲ ኮይኑ ንኩልና ዓረቡ እንዳሓር ክጥምፈና ይኽእል ኢሎም ሓሲቦሞ ዝነበሩ እዚ ግን ካብ ሓንቲ ዓመት ንላዕሊ ትሕቲ ሓደ ዓመት ጥራሕ እዩ እዚ ምትእኽኻብ እዚ ህይወት ነይርዎ ብዙሕ ከይተጓዕዘ ከዓኒ ተቆፂኡ ተሪፉ ብድሕሪኡ ኣረብ ኢስላሚክ ሪፐብሊክ ዝበሃል ከዓ ተመስሪቱ እዚ ከዓ ኣብ 1974 እዚ ከዓኒ ኣብ መንጎ ሊብያን ቱኒዝያን ኣብ መንጎ ሊብያን ቱኒዝያን ምክንያቱ ሊብያ ዝከረኩም ተቆይኑ ኩሉ ግዜ ኣነ ናይ ዓረብ ዝብል ነይሩ ምትኽኻር ነይሩ ምስ ግብፂ ናይ ዓረብ ጉዳይ መን ይወናኒ መን እዩ ዘማእዩ ስለዚ ንቱኒዝያ ከዓ መሊሱ ናብ ቱኒዝያ ገፁ ከይዱ ሊብያ ምስ ግብፂ ከይቆንዖ ምስ ተረፈ ኮንፌደሬሽን ናብ ቱኒዝያ ገፁ ከይዱ ብድሕሪኡ እውን ማሮኮን ቱኒዝያን ማሮኮን ኣልጄሪያን ማሮኮን ኣልጄሪያን እውን ናብዚ ምትእኽኻብ ድሌተን ኣርኤን ነይረን እዚ ምትእኽኻብ እዚ ነቲ ፓን ኣራቢዝም ዝብል ዝነበረ ምስራሕ እንዳኣበየ ስለ ዝኸደ ንሕና ናይ ማግረብ ሬጅናል ሃገራት ኢና ኢሎም ሓድሽ ናይ ማግረብ ሬጅናል ፖለቲክስ ከነተኣታቱ ክንጅምር ኣለና ኢሎም ዘባጋግስዎ ኩነታት እዩ ነይሩ ስለዚ እዚ እውን ትሕቲ ሓደ ዓመት ጥራሕ ይፀኒሑ እታ ማሮኮን ኣልጄሪያን ክንኣቱ ኢና ኢለን ቃል ሂበን ነይረን መሰንከይ ኣተዋ ከለዋ ግን ኣብ ትሕቲ ሓደ ዓመት እቲ ኮንፌደሬሽን ኢሉ ተመስሪቱ ዝነበረ ህይወት ቀፃልነት ክረክብ ኣይከኣለን ፈሪሱ ብድሕሪኡ ናይ ሴኔጋምቢያ ኮንፌደሬሽን ኢና ንርኢ እዚ ናይ ሴኔጋምቢያ ኮንፌደሬሽን ኣብ መንጎ ሴኔጋልን ጋምቢያን ዝበሃላ ክልቲአን ናይ ኣፍሪቃ ሃገራት ዝተገብረ ውዕል እዩ እዚ ከዓ ኣብ 1982 ክሳብ 1989 ዝነበረ እዋን እዩ እዚ በተዛማዲ ንውሕ ዝበለ እዋን ፀኒሑ 7 ዓመት ፀኒሑ እዚ ናይ ሴኔጋምቢያ 7 ዓመት ፀኒሑ እዚ ናይ ሴኔጋምቢያ ታሪኻዊ ኣማጣጣውን ኣሎ ቀደም ፈረንሳይን እንግሊዝን እውን ነዚ ኣካባቢ እዚ ብሴኔጋምቢያ ኢሎም ሓደ ጠርናፈ ፈጢሮምሉ ነይሮም እዮም ምክንያቱ ሓደ ናይ ንግዲ ማእኸል ክፈጥሩ ደልዮም ስለ ዝነበሩ ክልቲኦም ኣብቲ ንግዲ ነይሮም መብዛሕትኡ ኣብቲ እዋን ዝነበረ ናይ ንግዲ ናይ ባሮት ምሻጥ እዩ ስሌቭ ትሬድ ባሮት ይሸጡ ነይሮም ነቲ ናይ ባሮት ምሻጥ መስመሮም ዝነበረ እንግሊዝ ብጋምቢያ ሪቨር ገይሩ ነቶም ባሮት ዝሓዞም ናብ ካልእ ዓለም ዝሸጦም ነይሩ ፈረንሳ ከዓ ብሴኔጋል ገይራ ናይ ሴኔጋል ዝነበረ ናይ ስሌቭ ትሬድ ሰንተር ሪኢኹሞን ሪአዮ ነይረ በጋጣሚ ዕድል ረኺበ ከይደ ነይረ ብጣዕሚ ዝገርመኩም ይበቃ ካልእ ግዜ ብዛዕባኡ ክንዛረብ እዚ ታሪኻዊ ኣለዎ ናይ ቀደም እየ ክብል ደልየ ዘለኹ
أنا جن حجز على لكم ذلك أبدين أب شحن شعتم إثم ثمانين كلتن شحن شعتم إثم ثمانين شعتم شوعة عمد بدبرجن زي بزمنا أفريقيا خلتين رأسا إلى أنة مسحلوا زفت أرأو كونفدريشن ذلهم خلتي الأولويان مع أفريقيا هجرت بدليتن فكيرا أنت هاي دراخ حيل أنت هاي دراخ حيل معناته سنة تجلسنا زلا نقول كونفدريشن سي دراخي حيل نيرو مخنيات نيرو رقح نيرو هنا خلنا بالبلدنا فلذي نحن كأزنا بدن شجر نتايو كلتين أب كلتين تدقاقام زخونة علوة منجستي كارتن أب غروابتن حيالات زبحالة زنبرا هاقرات يقاتم نيرو فتنة ساتي يكايد عنيرا حجي نزحتي سنة كبا أمونغوزن أكبابنا يزن زنبرا هاقرات زبحالة سن عبيتن حيالاتن نتي فتنة علوة نمغوار فتنة زكايدة بدحري يدفع اللوا يحجز اللوا زبحالة زنبرا ليا نيجيريا يعني فلذي نزي بكاب أكبابي ناي أفريقيا هاقرات نزقاتم تتعنو بفلاي كأني علوة منقصي وتهدروا علوة منقصي نمكل خل حبيرنا كم سرح تقتان من رجع أن هاجرنا حبيرنا خنا نبيننا خن مكتين خلنا ببيننا خنا خن مكتين خلنا حبيرنا إنا خن مكتين خل زبل زدرة خوي تقندر أحنيه أجرمان قدي ونابزن تاينيرو أب سنغالون كفلي زدلي حيلتات نيرهم فلازم ساتومون حدا خاطئ أجر نيرهم فلازم خلتي تدميري فلازم خلتي أنسقات فلازم أبورو تطح بايتان من مخنيتان في مسارتنا حلوة من قصة كفونو مجابريان مسارحتاتهم كفونو يقول لهم نزبلون كلهم لما مكاتهم خلتي أنت سامي عن سريحا إذا سقات كسع زقنطت أب نيجيريا زحاشة من قصة كسع زمت ليبياون كابكم زعمل نجارات دخيمو خقطفو قصع الجمر مشوعة عمل درجة في وقت زريو أني حو صباحيلو أني حو خنقلون خلينا بدحريو خلق بخل بدحريو بن ثم جامبيانس مننتهم الأولوياتهم ببقرب إن تشرشرة أبحد جاي ودق عليهم يتحسبوا بتحدثنا خاب قربت حجرات كأزمة زلة تسعنو إن فقسي يخيد عليهم تقولوا نتي كونفدريشن بدليتهم قديفهم وصلت كونفدريشن تاني بتحريروا زناي سايبيريا سايبيريا دينا سوري يقصد تقولنا ناي سيربيان ناي مونتينيرون إذا كلتين أكلات وفدريشن ناي يوغوسلافيا زنبرة إذا كلتين حجرات تا يوغوسلافيا تبل نبتسان مسجات أما بدحري زجات أما خناتاتيو كلتين سيربيان مونتينيرون كاب كلتشحن سلستن كساخن تشحن شبشتن مسلست عمل ذاكل بكونفدريشن إذا نيرن تناي مسولوجيش زمانا جزية تذكروا كلكم ስለዚህ እዚአን ከአንታይ ነይሩ እታ ዩጎዝላቪያ ትበሃል ተማዓቂላን ጃኔራ ናብ ኩሬሽያ እንዳበልካ ሕጂ እንታይም ዝገብሩ ነይሮም እዚኣቶም ንሕና ኢና ወከልቲ ናይታ ዩጎዝላቭ ትበሃል ኣብ ትውራት መንግስታት ስለዚህ ንሕና ክልቴና ሰርቢያን ሞንቴኔግሮን ክልቴን ኣብ ሓደ ፌደሬሽን ኮይነን ኣብ ዩኤን ዝነበረ ናይ ዩጎዝላቭ ዝብል መሰል نخرجوا خلتي أم كينام كأني مثلا قالوا ثبتاتين زنبرة حيلتات تقيتا تحت حدا من تهاون عندنا تا يوغوسلاف بحال زنبرة فيدريشن تفرع ثبتاتين على زنبرة نعاني مقبل ناي حوار ناي تطها خناتاتن ناي أبديفنس زيادة أم كل خد زاد حدا ينيرو فلذي زينيرو فلذي كم تزبولكم تتابعوتات نيروم مش كوزوفو مش بيزنا هيسنوغو ارسي كوبونا
ስለዚህ እዚ ኩሉ ዚታት ፀገም ስለ ዝነበረ ምስ ዲፈንስ ዝተኣሳሰር እዩ ነይሩ ካብኡ ከዓኒ ሓሊፍካ እንታይ እዩ ንሕና ኢና ወከልቲ ናይ ዩጎዝላቭ ኣብ ዩኤን ዝብል ነይሩ ኣብ መወዳእታ ግን ኣብ 2006 ሞንቴጎሜሮ ሪፈረንዱም ኣካይዳ 55.5% ኮንፌደሬሽን ኣይንደልን ልኡላውነትና ሒዝና ከም ሃገር ክንቀፅል ኢና ንደሊ ዝብል ምርጫ ህዝቢ ምስ ወሰነ ተነፂላ ካብ ኮንፌደሬሽን ተይዛ ስለዚ እዚአን እተን ኣብነታት ናይ ኮንፌደሬሽን ኢለ ዝገልፀን ዘለኹ ስለዚ ኣብ ዓለምና ከም ኣዝየን ሩእያትን ፍሉጣትን ዝበሃላ ኮንፌደሬሽናት እዚኣተን እየን ካብዚአን ወፃኢ ኣለዋ ንዝብለኒ ክመሃር ይደሊ ክልተ ነገር ግን ካብዚ መደምደም ክንገብር ንኽእል ሓደ እንታይ መደምደምታ ክንገብር ንኽእል መብዛሕትኡ ኮንፌደሬሽን ህይወት ዘሪኡ ንነዊሕ ግዜ ዝፀንሐ የለን ኢልካ ክትገልጽ ትኽእል ምናልባሽ ኣብዚ ዘይገለጽክዎ ዴፋክቶ ኮንፌደሬሽን ነይሩ ዝበሃል እዚ ናይ ሕብረት ሶቪየት ዝነበረ እዩ እቲ ናይ ሕብረት ሶቪየት ኣብ ግዜ ዝሕሉ ኩናት ብዙሓት ሃገራት ኣብ ትሕቲ ሓደ ነይረን ኣብ መወዳእታ ግን እቲ ፕሪስቶሪካ ዝብል ምስ መፀ ኩለን ከዓ ተበታቲነን ተሪፈን እየን ስለዚ ንዓን ከም ኮንፌደሬሽን ተሪኢኻያን ጥራሕ እዩ ኣዝዩ ነዊሕ እዋን ድልዱል ዝኾነ ምሕዝነት ብተዛማዲ ነይርዎ ኢልካ ክግለጽ ዝኽእል ንዕኡ ጠሚሩ ዝሓዘ ከዓኒ ኩለን ሶሻሊስት ሃገራት ስለ ዝነበራ ኣይዲዮሎጂ ነይሩ ስለዚ ኣይዲዮሎጂ ዝሓየለ ቀርናፊ ረቑሕ ሓይሊ ጌርካ ክትወስዶ ትኽእል ካብኡ ወፃኢ ግን ብኣይዲዮሎጂ ኮንፌደሬሽን ዝፈጠራ ሃገራት ግብፅን ኮርያን እውን ርኢናየን ኢና ብዙሕ ነዊሕ ግዜ ክኸይድ ኣይከኣለን ምዕብላል ናይ ሓደ ኣብ ልዕሊ ካልኣይ እንዳተራእየ ከይዱ ስለዚ እቲ ኮንፌደሬሽን ፈረሰ ይኸይዱ ካልእ እንታይ ኢና ንርኢ ንውስን እዋን ምስ ፍሉይ ኩነታትን ኣብ ግምት የእትየን ኮንፌደሬሽን ኣተዋ ምዃነን ሃገራት ኢና ከም መደምደምታ ክንወስዶ ንኽእል ስለዚ ብናተይ ገምጋም ኣነ ሓበሬታ ሂበኩም ኣለኹ ኩሉና ኮይንና እውን ክንግምግም ንኽእል ክሳዕ ሕጂ ዘለኒ ገምጋም ናተይ ግን እንታይ እዩ ፍሉይነት ኣለዎ ኮንፌደሬሽን ሓንቲ ዓዲ ምስ ሓንቲ ዓዲ ክትብል ክደሊ ከለኻ እንታይ እዩ እቲ ደፋእ ሓይሊ እንታይ ኩነታት መሰጋጠመይ እሞ ኮንፌደሬሽን ንኸውን ኢልና ክንሓስብ ከም ዘለና ግን ካብዚ ክንመሃር ንኽእል ኮይኑ ይስምዓኒ እቶም ለስንስ ለርንድ እየ ዘውፅኦም ዘለኹ ካብዚ እንታይ ተማሂርና መብዛሕትኡ ኮንፌደሬሽን ኣቐዲሙ ነዊሕ ግዜ ዝገበረ ካብ ቅድመ ልደት ክርስቶስ ምዃኑ ጀሚርና ኣለና እቲ ነዊሕ ግዜ ዝገበረ ቀደም ክሳዕ 19 ሴንቸሪ ዘረ ብተዛማዲ ንነዊሕ እዋን ዝፀንሕ ምንባሩ እንዳ ኣብ ዝቐረባ እዋናት ክንሪኦ ክንደለና ግን ካብ ዝበዝሐት ኮንፌደሬሽን ዝፀንሐት እዛ ሴኔጋምቢያ እያ 7 ዓመት ፀንሐት እምበር 3 ዓመት 2 ዓመት 1 ዓመት ፀኒሑ ዝተበታተነ ምዃኑ እቲ ኮንፌደሬሽን ኢና ንርኢ ስለዚ ብዛዕባ ኮንፌደሬሽን ኤሪትራን ኢትዮጵያን ክንብል ክንደሊ ከለና እዚ እውን ኣብ ግምት ክነእትዎ ከም ዘለና ከም ረቋሒ ነታን ተሳክ ዝገብር እዩ ሕጂ ናብታ ካልእ ክሰግር ክፋላት እስተይ ክሰግር እሞ እዚ ሕጂ ኮንፌደሬሽን ምስ ኤሪትራ ምስ ኢትዮጵያ ብኮንፌደሬሽን ክሓብር ኣለዎን ኢሉ ዘተዘካይድ ዘሎ ኣካል መን እዩ እንታይ እዩ መበገሲኦም ከ እቲ ንሳቶም ዘቕርብዎ ዘለው ነጥብታት እንታይ እዩ እንተደኣ ኢልና ሓንቲ ፎረም እያ ኤሪትራን ኢትዮጵያን ፍሬንድሺፕ ዝብል ፎረም ሓንቲ ምትእኽኻድ እያ ኣብኡ ዘለው እቶም ቀንዲ ተዋሳእቲ መስረቲ ናይታ ጉዳይ መበገስቲ ናይቲ ጉዳይ ፕሮፌሰር ተስፋጽዮን መድሃንየ እዩ ኤሪትራዊ እዩ እቲ ካልኣዩ ከዓኒ ዶክተር ዳንኤል ክንዴ ዝብልዎ እዩ ክልቲኦም እዚ ከዓ ኢትዮጵያዊ እዞም ክልቲኦም ነዚ ተሓሳስባ እዚ
أبرجستناتو هندستناتو قيستناتو إيوم جن بتأخذ هذا حج وضحت سبات مالك بمطعنو هالقط سبات اللوم أو بزعبا صحف لا قربون زماغوت زلون خاني خابتم زرعنا يوم دكتور وي بروفيسور ألينا أنتز بحالانو إثيوبياوي دكتور سابا يوهانس رتاس بحال خاني بتولد إريتراويت خبلاي مخنياتو بعلا أبتزروا أنتايلا أبد بشاوي عادي أنا زيادة إثيوبيا تنافق كاب إريترا فلزبلت بعل بيتا إريتراوي ونساون إريتراوي كأجن زيادة إثيوبيا هم تنافق فلزبلت أسبلا تولد إريتراوي في إلى حلفة دكتور وبروفيسور بركة حتى سلاسي خاني يبارك هو مخانم نتي حساسبه اليوم كم كنت تواصلت علو إليه في زارب زفل ناي كلهم زقربوا صحفات درجة سميعية تحتاتي ليه جل زقودلني زلوا أي نفلنا كابديهم وطأ خالقتهم كله يخليهم نايجيهم يطرح أنا كنت تحتاتي ليه الذي جاءتهم نتي إثيوبيان إريتران كونفدريشن أمونغو كلكين يحلو إلهم كمدرو فلو تزقربو دراخي مقنيات رقاحي انتايو انده اجي حدا بحدا خستوكم ديلو نداولكم نخدلت بزي خيقاترالكم تامارا يدير خقربان كفتني دارقا كلهم أبحانت نتني سامامجو كم دراخي مقنيات كم دراخي رقاحي سامامو إلا إريتران إثيوبيان حدا هزبيهم بتاريخ ببهلي بهيمانوت كنا ملس الذي حدا هزبي هنا بحدا أخذ نبرا لنا يوم جاء حنت حتى زغربون سنة موجود من البش بروفيسور تصفات المدحاني زيادة أنا زيادة تنشينو أنا يجلسه نزي أخ أن تايلي يقربانوسو جليهم من تايلو يبل إريتران إثيوبيان شدي تفعلالي نمبر أي تفاتحان أنا جن تفاتحين جن أي تفعلالي يعني يزيدون إذا يقربانو حجي نايزم كلتي يوم جن نسونا تجف ثم قالوا إثيوبيا أن تحن تجفكم كلتي يوم من تايم زول زلوا جن بتاريخن ببهلن بهيمانوتن حدينا سلازي ولا حجي عبد وانزي بناي دكتور فسفات ان مدهانيه تحساسبه اريترا هاجري حجي لولاونتات رغاجيو افحن 993 ابار حوارات منግስታት ሆይናያ ዲፕሎማሲ ርክብ መስውታት መስሪታያ ስለዚህ አባይታ ሐቅ ክልተ ዝተፋላለና ኢና ግን እዚ ተፋላለና ዴፋክቶሪ حقاوي يخونن أبايتا زلو جن حقي فلازم نسخ المرسل لنا يزو زلو ناتو فلازي تفاتحنا هنا جن أي تفلالنا أي تفلالنا نتيلو كل ملسين أنا وحنا فلمتى خاتملس كلت أنت أخوينك نزبل قدمنا في بتاريخ ببهلي بهيمانوت بهزبي حدينا أتم حدا خاني تفلالينا هنا نبر أي تفاتحنا نيجو كاب بومبوت شوعات جميرتا إذا حج مسئساس شربوت زبلو إذا كان تايم زبلو بزقون عينت إذا ما إريترا الأولون الزبحان نزقان الزبحان أبحين تعتميت من 9 ريفرندوم تخيل الزبحان كل ذي قبول أيقونا إريترا أكلنا إثيوبيا بتاريخ ببهلي بهيمانوت جلس فهذا هزبينا أين قبولنا إمدي بزلو اليوم تنزل زلو تفلالي نمبر أي تفاتحنا إذا كلت يوم ديهم زيرم نزا بتاريخ ببحلي بهيمانوت حدا هزبينا ስለዚህ አይተፋላለናን አይተፋታሕናን ድላዮም ነጠባበቕ ቃላት ይግለጹ ሓደይና ሓደ ኮይንና ከዓ ክንነብር ኢና ናብ ዝብል ስነ ሞጎት እዮም ካብዚ ተበጊሶም እዮም እቲ ኮንፌደሬሽን ናይ ግድነት ክህልሎ ዝብል ኦኬ ካልኦት ከዓ እንታይ ይብሉ
أبتي دفاعي حيلي سلامتاي كونفدريشن نزبل كم مخنيات جيرهم كقربوك دولي خلو بفلاي دكتور برخت بستوسنا خفالوها دكتور داني انكفي اليوم كأنت يقولوا إثيوبيا عباي هاجريا عبد أجدادات هاللوا امدوا سلالي اللي أكم كان أيتنا الإجرام أوروبا أتهاجي قلت وأنا قد متى مونتاي نحن إريتريانسي إثيوبيا عباي هاجريا عبد أجدادات هاللوا الناسي نعو خن منزع خن سرق نعود يمدولنا زلو أيتمالين إساس أب إثيوبيا قد أباو زمدنا جيرو بون سريقنا ورق سريقنا دولار سريقنا نحن عبيت هاجر سلطخنا تبلجنا اندي ميلون خصوص أنهم حجة خنتين يمدولنا زلو نعمو عباي هاجريا عبد أجاتات هالوا خبرنا خدالي خلوص سؤالنا دينا نخي ذي خلطنتنا ندي دحت كملساي جن تاناتهم مردأتا بس خلا أي تخاني إثيوبيا عباي هاجريا عبد أجاتات هالوا خبر خلوص إريترا خي أجاتات هيبلان زبل مردأتا سلازا حاجة ولا إريتراون كنا إثيوبيا بعينته زفلة بعينته خاطنا إثيوبيا زفلة استراتيجيكا وزخونة أجاتات خي يبلان ديا سلازي نابزبل حتى زمال شكا سلازي كلتينا أجاتات هالنا إلين جزء أمن دحرقن كملسوكم هنا بعدين زخون خينو جن تا كم كل أيتم خنيات فينا تقرب زلا إثيوبيا عباي هاجريا عبد أجاتات هالوا نحنا فاني بقول قرنات كونفدريشن زلنا ثالثيتي دكتور ورخاتون دغاغي مزغلطا كالوتون تنكف دبلوا إثيوبيا بزح حزب زلوا هاجريا إريترا جن واحد population زلوا قلت بزح حزبي نا إريترا مشتي ስለዚህ ኤሪትራ ንሽተይ ዕዳጋ እዩ ዘለዋ ኢትዮጵያ 100 ሚሊዮን ህዝብ ኣለዋ 105 ዳርጋ በፂሑ ስለዚ ሕጂ ዓብ ዕዳጋ ኣለዋ ስለዚ ዓብ ዕዳጋ ስለ ዘለዋ ኤሪትራ ነቲ ንሽተይ ፀቢብን ዕዳጋ ገዲፋ ናብ ዓብ ዕዳጋ እንተኣትያ ትረብሕ ናብ ዝብል መደምደምታ ዝኸዱ ዘለዉ ኮይኑ ስምዓካ ነዚኣ ሓደ ሓደ ክንሪኣ ኢና ዕዳጋ ስለ ዘሎ ዕዳጋ ዓብ ዕዳጋ ስለ ዘሎ بكونفدريشن جيركاس نابرو حقق تلوطو تخيل مو عالم دا عب علاقه اللي زلوا نحن اديتو هنجن عقم سلا زيبلنا نتب عالم زلو علاقه خنمزمز زي كالنا ስለዚህ ابتقانا زلو خنمزمز دحنا ابو هذا حرك ملساينا بخونه خينو كن اتي اتحساسوا اي خمس بين زلو جاليوم تنزل زلو حجي نيش علاقه جديدنا ناب عب علاقه نحن حراي إثيوبيا خد أنت فينا عاب عداقة خلوانا مش عداقات ملس نزبل جن أي ملش ولا نزلوا راح يلقى حاجة دكتور دكتور دانيال سنفة دكتور ألانا أنتنا زبحلقة زقلت أوزلو كم رقعة حيلي كم ضدنا الدفاع حيلي أمونغو إريتران إثيوبيان فيدريشن كله زولوه أني إثيوبيا بزاف ضد بحري ودر بزي أفضل بحرن ودرن كتنبر أي تخيلني يعني عند عبيد وطبعا عند عبيد يخيل له سلازي بخمزي أي كتفصلني سلازي الزخاني من إثيوبيا عبد أجمع فترة لاي أمودعته إثيوبيا عبد أجمع تتفتي رفعة إريترا قريبة سلازي خونت كتشل له سلازي خن الله خافمينا إزبل بحث لاي دكتور دانيال سنفة سلازي ذي كونفدريشن فتيرنا إثيوبيا أفضل بحري ودرن زلوا حاجر كندبر أنت العزيز تخيلوا عبد القادم أفريقيا سلام يركبني بحلف عن أمريكا عينك جذبل أقرار واري بقرب زلوا مخرجي أيقونن تنبيعنا دكتور دانيال كوفي خالد زغربا نجمي كم عباي له كمان زغربا أرقي بحري بفلاي في أمريكا تاريخاوي صلاحنا نبلهم هجرات عرب يخبونا له فلاويهم لإثيوبيا سقاتي لإثيوبيا سقات انت أقينو أمود أتقون لإرتراون سقات قيني خطابة ስለዚህ እዚ ክሰርፍ ክኽእላሎ ኮንፌደሬሽን ኮይና ኢና ክንምክቶ ዘለና ናብ ዝብል እዮም ዝቀርቡ
እዚአን እንተን ዓበይቲ ምክንያታት ኮይነን ዝቀርባ እዛ ዶክተር ሳባ ዮሐንስ ረታ ትብሎ ዘላ ግን ሪሰርች ገይራ ትብል ሓቲተ ትብል ዘላ ዲቴይል እቲ ደቂቕ ሓበሬታ እቲ መጽናዕታ ኣይረኸብኩዎን ካብቲ ንሳ ኣብቲ ፎረም ፕሬዘንቴሽን ገይራ ዘቕረበቶ ግን ሓደ ዓብዪ መሰረታዊ ዝኾነ ክስታይ ኣሎ ዘይተማልአ ነገር ኣቕሪባ ከም ዘላ ተሓዚረ ንሱ ከዓኒ መሕተት ገይረ ካብ ደቂ 23 ክሳብ 29 ዓመት ዘለዎም ኤሪትራውያን ሓቲተ ትብል ካብኣቶም እውን ዳርጋ መብዛሕትኦም ኣብ ኢትዮጵያ ተወሊዶም ዝዓበዮም ትብል ስለዚ ነቲ ንሳ ዝገበረቶ ከም መደምደምታ ጌርካ ንክትወስዶ ብጣዕሚ የፀግመካ ምክንያቱ እዚኣቶም ኤሪትራውያን እዮም ኩሎም ኣብ ኤሪትራ ይወለዱ ኣብ ኢትዮጵያ ይወለዱ ኩሎም ኤሪትራውያን እዮም ድምፆም ክስማዕ ኣለዎ ወይ ግን መጽናዕቲ ክትገብር ክደሊ ከለካ ንኩሉ ዝውክል ክኸውን ትኽእል ኣለዎ እታ ናይ መጽናዕቲ እኮ እታ ቫሊዲቲ ናይ ሓቅነት ናይታ መጽናዕቲ ቁኑዕነት ናይታ መጽናዕቲ ዝገልጽ ብዛዕባ ህዝቢ ይሓትት ኣለኹም ተይልካ ንኩሉ ክፋል ሕብረተሰብ ብዝውክል መልክዕ ጌርካ ከተቕርቦ ትኽእል ኣለካ ስለዚ ደቂ ኣንስትዮ ኣካል ሕብረተሰብ እየን ዓበይቲ ኣካል ሕብረተሰብ እዮም መንእሰያት ኣካል ሕብረተሰብ እዮም ስለዚ ንሓደ ጥራሕ ወሲድካ ነቶም ካልኦት ገሊልካ ተምፅኦ ስእሊ ንህዝቢ ኤሪትራ ብምሉእ ክል ስለዘይኮነ እቲ ንሳ ዘቕረበቶ ኣነ ንህዝቢ ኤሪትራ ዝውክል እዩ ኢለ ክግምት ኣይክእልን እየ ካብኡ መበገሳ ጌራ ተቕርብ ስለዚ እዚአን እየን ተን ቀንዲ ምክንያታት ኢለን ዝቐርባ ስለዚ ተኸይድ ሕጂ ኣብተን ክሳይ ከኣቱ ካብተን ገሊአን ናይ ስምዒትን ግን ገዲፍና ንዕአን ኣብተን ዓበይቲ ነጥብታት ዝበሃላ እዞም ኤሪትራ ምስ ኢትዮጵያ ብኮንፌደሬሽን ክትሓብር ኣለዋ ዝብሉ ዘለው ከም ቀንዲ ረቋሒ ገይሮም ዘእትውዎ ዘለው ነጥብታት ቅቡል ዲ ኣይኮነን ብክውንነታውን ብስነ ፍልጠታውን ኩነታት ክንግምግሞ ክንደለ ከለና ቅቡል ዲ ኣይኮነን ዝብል ስለዚ ኣነ ሓበሬታ ይኽበኩም ንስኹም ኢኹም ክትግምግሙ ማለት እዩ እዚ ኢትዮጵያ ዓባይ ሃገር እያ ባህርያዊ ፀጋታት ኣለዋ ኢሎም ከም ወሳኒ ረቋሒ ገይሮም ወስዱ ባህርያዊ ፀጋ ሃገር ሕጂ እንታይ እዩ ዝብል ዘነ ጽቡቕ ኢትዮጵያ ባህርያዊ ፀጋ ሃገር ዓባይ ዓድያ ባህርያዊ ፀጋ ሃገር ኣለዋ ንዝብል ተሓንቶይ ነጊረኩም እንዴ ኤሪትራ ከይብላ እንድያ ኣብ ኮንፌደሬሽን እኮ ንክልቴኻ ዊን ዊን ሲቹዌሽን ክልቴኻ ከሲብካ ክትወፅእ ክትክእል ኣለካ እዩ ዝብል ስለዚ ፀጋ ዘይብላ ምስ ፀጋ ዘለዋ ብኮንፌደሬሽን ይጠመር ኢልካ ንክትዛረብ ሎጂክ ኣይኮነን ግን ድሓን እስሞ ንግደፎ ባህርያዊ ፀጋ ሃገር ኣለዋ ኢትዮጵያ ንዝብል ከዓኒ ጽቡቕ ሕራይ ሓቂ ጌርና ንወሰዶ ሕጂ ናብታ ክመፅእ ደልያ ዘለኹ ባህርያዊ ፀጋ ሃገር ኢትዮጵያስ ብጣዕሚ ብዙሕ ዓብዪ ባህርያዊ ፀጋ ሃገር ኣለዋ ኢትዮጵያ ስለዚ ኤሪትራ ምስ ኢትዮጵያ ብኮንፌደሬሽን ምሕባራሲ ጽቡቕ እዩ ይብሉና ኣለዉ እስከ ተመክሮታት ናይ ዓለም ንርኢ ካብ ተመክሮታት ናይ ዓለም እንታይ ንርኢ በባህርያዊ ፀጋ ሃገር ናቹራል ሪሶርስስ ፐር ካፒታ ዝበሃል ኣሎ እንታይ ማለት እዩ ኩሉ እቲ ባህርያዊ ፀጋ ሃገር ኣለወን ዝበሃላ ሃገራት ሓንቲ ዓዲ ምክንወስድ ኢና ንኣብነት ሩስያ ንወሰዳ ሩስያ እንተደኣ ወሲድናያ ببحرية وتأجى حاجر بتعدلت أب عالم حاجر هذا عليه روسيا بتريليونات 7 تريليون جلمالي دولار زواجو نت كله ندادي غاز جلمالي جل زلون كله نتي اللواز البحر كروبن ديبوزيت معه جمجمهم ناب دولار لويتهم ناب جنزب أو حاز لويتهم قداميتي روسيا يلومنا إذا ما طلعت استجابره بيسترش استجابره على مستقبله نجار سلزخونه إذا بزحيدنا يكونن إذا بزحيد أجا حاجة يكونن مش بزحي هزبخ أما قيلهما فالذي natural resource potential per capita يمزوله natural resource per capita نبزحي هزب مسلوات كايو نحادة سبكاكم دي يوضحه اندياتا أقداسيت قداميتي روسيا قداميتي روسيا التقطر تحجي أي تعملناني أبزي خاطرب خلقت فيه جن
قداميت روسيا مخانا اوكي قداميت روسيا ببحرياوي صقا هاجر نبل علينا تحتو انت بحرياوي صقا هاجر زلوان هاجراتي نمنوابرو ناي حزبي نخم حيشه وسان رقوا حدي معنات ኢትዮጵያ ባህሪያው ጸጋ ሀገር አለዋ ኤሪትራ ምስ ኢትዮጵያ እንተ ደአ በኮንፌደሬሽን ከይዳ ነዋብሮ ህዝብ ኤሪትራ ከመሐየሽ ንስብል እንደ ኮሪሌሽን ዚአሲ ልክዕዲያ ሎጂክ ዲያ ቫሊድ ሎጂክ ዲያ ሎጂካሊያ ግን ቫሊድ ዲያ ወላ ኢንቫሊድ ዲያ ንስብል የኸምጻ ደለ ዘሎ ስለዚህ እንታይ ዝብል ዘለኹ ሩሲያ እንተ ደአ ካብ ዓለም ዝበዝሐ ቀዳሚት ዓለም ተሰሪዓ በባህሪያው ሀብት ሀገር ኣብ ነፍስ ወከፍ ሰብ ክምቀል ክደል ከሎ ብመነባብሮ ናይ ህዝቢ ናይ ምምሕያሽ ከኣኒ ዓለም ዝተሰማምዓሉ ሃገራት ምስ ሃገራት ከተወዳደሩ እንተደሊካ እትጥቀመሉ ሜላ ኣገባብ ጂዲፒ ፐር ካፒታ ይባሃል እዚ ሃገራዊ ነፍስ ወከፍ ሰብ ምስ ተመቕረ ኢኻ ክንከክንደይ ገንዘብ ኣለዎ ይበፅሖ እቲ ሃብቲ ናይቲ ሃገር ዝፈረየ ነፍስ ወከፍ ሰብ ምስ ተመቕረ ክንደይ ይኸውን ትብሉሞ እቲ ግምት ዝወሰድ እንታይ ከም ኣታዊታት ናይ ሓንቲ ስድራ ቤት ክኾን ኣሎ ማለት እዩ ስለዚ በዚ ጌርካ ከኣኒ ኣታዊታት ናይ ሓንቲ ስድራ ቤት ኣብ ዓመት ክንደይ ምስ በልካ ነተን ዓድታት ከዓ ተወዳድረ ስለዚ እዘን ክልተ መወዳደሪ ገይረ ንራሻ ክሪኣ ብባህርያዊ ፀጋ ሃገር ሩስያ ቀዳመይቲ እያ ብመነባብሮ ህዝቢ ኣብ ምምሕያሽ ካብ ሃገራት ናይ ዓለም ነበር 48 እያ ተሰሪዓ ዘላ انت لا قد ባህርያው ሀብት ፀጋ ሃገር ወሳን ረቆሖ ኮይኑ ራሻ ላ ስለምታይ ቀዳመይቲ ዘይኮነ ስለዚህ ናይ ግድነት ኣይኮነን ባህርያው ፀጋ ሃገር ስለዘሎ መነባብሮ ህዝብኩም መሓየሽ ያክለት ስለምንታይ እዩ ኣብ ራሻ ኸ ባህርያው ፀጋ ሃገር ኣብ መነባብሮ ህዝቢ መሰረታዊ ለውጥ ዘምፀየ ንትብል ከኣኒ እንተዳርኢና ንምዕባል ሓይሊ ሰብ ንብል ሂውማን ዲቨሎፕመንት ኢንዴክስ ዝበሃል ኣሎ بو غير كان هاجرات تتوادر لها راشا مبل 49 يا هاجر انت مالتي بتمرت حزبي اي سلطنن بطعنا طعنو استرغاغت حبرتسب يبلان لذيهم كلنا بضمتي اتيخا يخات دار ስለዚህ انت دا بهيومن ديفلوبمنت اندكس تعبديك انت ተወዳዳርነትካ حيال አይኮውንኒ ተወዳዳር እንተ አዘይተንካ ካኒ መነባብሮና ህዝብ ከተማ ሓይሻይ ተፈልይነካ ማለቱ ዓለም ናይ ውድድር ያ ኣብ ዝኾነ ቦታ ኸይድካ ሸይጥካ ገንዘብ ረኺብካ ንኣታዊታት ናይ ስድራ ቤታት ከተማ ሓይሽ እቲ ተወዳዳርነት ናትካይ ተወዳዳርነት ስለዚ እዛ ሂውማን ዲቨሎፕመንት ኢንዴክስ 49 እያ ስለዚ መነባብሮ ህዝቢ ከኣኒ ብዓለም መበል 48 ክልተን ተኣሳሰራ ምዃነን ትሪእዎን ኣለኹም ይዛመድ ኣለዋ ክልተን እዚ እንታይ የርእየና ናይ ግድነት ኣይኮነን ወሳኒ ወረቐት ኣይኮነን ባህርያው ፀጋ ሃገር ስለዘሎ መነባብሮ ህዝቢ ኣውቶማቲካሊ ባዕሉኩም ሓይፍ ኢልካ ግምት ኣይትኽእልን ኢኻ እታ ካልኣይቲ መለክዒ ዘለካ እንታይ ዋኒን ከተኻይድ ኣብ ሩስያ ክሳዕ ክንደይ ቀሊል ኣብ ዝኾነት ዓዲ ኢዝ ኦፍ ዱዊንግ ቢዝነስ ብሎ ቢዝነስ ከተካይድ ክሳዕ ክንደይ ቀሊል እዚኣ ከኣኒ በዓል IMF ወርልድ ባንክን መለክዒ ገይሮም ንኩለን ሃገራት ሰሪዖም ኣለዎም ሩስያ መበል 35 ሃገር እያ ብቐሊሉ ዝኾነ ሰብ መፂው ዋኒን ክገብር ዘለዎ ዕድል እያ ተመልክት ዘላ ስለዚ እንተ ደኣ ዋኒን ክትገብር ቀሊል ዘይኮይኑ ሂውማን ዲቨሎፕመንት ኢንዴክስ ኣብ ምምዕባል ናይ ሕብረተሰብካ ሰብኣዊ ልምዓት ድኹም እንተ ደኣ ኮይንካ ባህርያዊ ሃብቲ ሃገር ንበይሉ ወሳኒ ረቆሖ ክፃወት ኣይክእልን ዝብል መደምደምታ ኢኻ ትወፅእ ስለዚ ካልእ እስከ ሃገር ከ ሓንቲ ዓዲ ጥራሕ ወሲድና መቸም ክንድምድም ኣፀጋሚ እንዲ ከይበፅሓኩም ሓደ 3-4 ጥራሕ ተቐይሰካ ሓልፍ እታ ካልኣይቲ ክጠቕሳ ዘለኩ ከዓ ኢራን ኢራን ብባህርያዊ ፀጋታት ናይ ሃገር ሓሙሸይቲ ኣብ ዓለም ትስራዕ ግን ኣብ መነባብሮ ህዝቢ ኣብ ምምሕያሽ መበል 64 ትስራዕ ኣብ ብቐሊሉ ዋኒን ናይ ምትግባር ዕድል ኣብ ኢራን መበል 124 ሃገር ኮይና ምስተን ድሕባት እያ ትፅዋዕ ስለዚ እንተ ደኣ ዋኒን ክትገብር ዘይክኢልካ ነቲ ባህርያዊ ሃገር ክትልውፀውን ኣይትኽእልን ኢኻ
من نوابره هزبون كتم حيشاي اياتا تنزم بالناتا ስለዚህ ናይ ኢራንን ናይ ራሽያን ዳርጋ ተመሳሳሊ ዝኾኑ ቀደም ከም ዘለዎም ኢና ቻይና ንርአያ ቻይና ንባዕላ ዓባይ ሃገር በባህርያዊ ፀጋ ሃገር ኣብ ዓለም ሻድሸይቲ ይተዋ ኣብ መነባብሮ ናይ ህዝቢ ኦፍ ኮርስ ናይ ቻይና እንታይ ዘለዎ ሕጂ ዓብይ ቁጠባዊ ምዕባለ ኣለዎ ናብ ህዝባ ምቀል ከሎ ግን እቲ ቁጠባዊ ምዕባለ ውሕድ ይኸውን نبدل 79 هاجرة. ስለዚህ كل ህዝብ መነባብሩ ክሳዕ ክንደይ ተማዓራሪ ሎ ጽቡቕ ኣሎ ነብደል 79 ሃገራ ዋኒን ከተካይድ ኣብ ክስቶ ንዝብል ከዓ 78 ስለዚህ እቲ ዝበዝሐ ዋኒን ምኽያድ ፀገም ኣሎ እዞም ካብ ደገ ዝመፁ ዶላር ሒዞም መፅኦም ኢንቨስት ንክገብሩ ዝደልዩ ግን ኩሊ መደባት ስለ ዘሎ ኣብ ቻይና ነዚ ምዕባለ እዚ ኣብፅሕላ ቬኔዙዌላ ከዓ ንርአያስከ ቬኔዙዌላ ከዓ ንበል 10 ብባህርያዊ ፀጋ ሃገር ግን መነባብሮ ህዝቢ ኣብ ምምሕያሽ ንበል 77 ሃገር ስለዚህ እንታይ ዘርእየካ ንበይኑ ባህርያዊ ፀጋ ሃገር ወሳነ ዘቋሕ ይኮነም ስለዚህ ኣብ ኢትዮጵያ ዓባይ ሃገር እያ ዓብይ ባህርያዊ ፀጋ ሃገር ኣለዋ እንተበሉና ንበይኑ መነባብሮ ናይ ህዝቢ ናይ ኤርትራ ከመሓይሽ ኣይክእል ነቲ ኣሎ ዝበሃል ባህርያዊ ፀጋ ሃገር ኮንፌደሬሽን ኣብ ንኾነሉ እዋን ከይድና ኣብኡ مستم إثيوبيان بمحرة تواديرنا نتبهريا وتأجه هاجر مسرحنا شنا نبجبنا نخنقته بقعة هدينا. ስለዚህ ኣብዚ እዋን እዚ ብቕዓት ክንብል ክንደለ ኸለና ብቁዕ ዝኾነ ሓይሊ ሰብ ኣለና ዲ እዚ ዘለና ፋሽስታዊ ስርዓት ኩሉ ነገር ወኒንዎ ፖለቲካ ወኒኑ ቁጠባ ወኒኑ ንሕብረተሰብ በታቲኑ ትምህርቲ ዘርሞ ኣጥፊዎ ንህዝቢ ናብ ስደትን ገለን በታቲንዎ ኣብ ዘለወሉ ሰዓት ኤሪትራስ ምስ ኢትዮጵያ ብኮንፌደሬሽን ስለ ዝሓበረሲ ዓቕምሎ ክንምዝምዞ ንኽእል ባህርያዊ ፀጋ ሃገር ኣሎ ካብ ኢትዮጵያውያን ንላዕሊ ንሕና ኸይድና ናብ ረብሓና ክነውዕሎ ንኽእል ኢና እቲ ባህርያዊ ፀጋታት ሃገር ዝብል መረዳእታ ድዮም ሒዞም በዓል ዶክተር በረኸ ዝዛረቡ ዘለው ኣይተረዳእትን ንዓይ ስለዚህ እዚኣ ተቐዳሚት ተኸላይቲ ነዚኣ ብባህርያዊ ፀጋ ሃገር ንትብል ከኣኒ ብካልእ መልክዓስ ክንርአያ ብዝተፈላለየ መልክዕ ክንጥምት ከለና ከዓ ዝሓሸንቲ ከምቲ ኩሉ ግዜ ዝብሎ ንሓንቲ ነገር ብላዕሊ ኮይንካ ክትጥምታ ክደለ ከለካ ብጎኒ ኮይንካ ክትጥምታ ከለካ ዘን በይነን ኮይነን እውን ክረኣያካ ስለ ዝኽእላ እስከ ብቅድሚት ኮይነ ክሪኣ ፀኒሐሞ እስከ ሕጂ ከኣኒ ብጎኒ ኮይነ ክሪኣ ባህርያዊ ፀጋታት ሃገር ዘይብለን ሃገራት ከ መነባብሮ ህዝበን ከመሓይሻ ኣይክእላንን እስከ ደሓን እታ ዓንቶ ዝብላ ዝነበርና እንታይ ኢትዮጵያ ዓብይ ባህርያዊ ፀጋ ሃገር ኣለዋ እቦ ንኢትዮጵያ ንምልከት ኤሪትራ ከየብላ እንዴት ዝብል ነይሩ ዋላ ንውሰዶ ኤሪትራ የብላ ንበልውን በትናቶም ናይ ገሊኦም ኣተሓሳስባ ኣብ ኢትዮጵያ እዩ ዓብይ ባህርያዊ ፀጋ ሃገር ዘሎ ኣብ ኤሪትራ ግን የለን ኢልናስ ክንውሰድ ዋላ እንተዘይረናኸ ዋላ የብልና ንሞይልና ንውሰድ ባህርያዊ ፀጋ ሃገር ዘይብለን ሃገራት ከ መነባብሮ ህዝበን ምምሕያሽ ኣይክእላን ድየ ናብ ዝብል መደምደምታ ዘብፅሓካ ስለዚ ንሕና ኣብ ሃገር እስከ ተሞክሮታት ናይ ዓለም ንርኢ ተሞክሮታት ናይ ዓለም እንተዳ ርኢና ባህርያዊ ፀጋ ሃገር ዳርጋ የብለንን ተባሂለን ዝጥቀሳ ሃገራት ከም በዓል ሲንጋፖር ከም በዓል ጃፓን ከም በዓል ሆንግ ኮንግ ዝኣመሰላ ሃገራት ካልኦትን እንተዳ ርኢና እዞም ኩለን እዚኣትን ባህርያዊ ፀጋ ሃገር የብለንን ኢልካ ክትዛረብ ትኽእል ኢኻ ምናልባሽ ሕጂ ናይ ሲንጋፖር ኣብ ኣዝዩ ወሽመጥ ኣብ ርሑቕ ኣብ ባሕሪ ኣብ ውሽጢ ባሕሪ ናይ ፔትሮሊየም ባህርያዊ ፀጋ ሃገር ተረኺቡሎ ክምዝምዝዎ ይፍትንለው እንዳተባሃለ ይዝረብ ኣሎ ንሱ ገዲፍና ግን ሲንጋፖር ሲ ዝስተም ኣይከማን ካብ ደገ ሸሚታ ትመፅእ ንህዝባ ስለዚ ሓንቲ ድኻ ሃገር እያ ማለት ብመንፅር ባህርያዊ ፀጋ ዝበሓላ ሃገራት ብዙሓት ኣለዋ ግዜ ከይወስደልኩም ንሕጂ ክሓልፈን እዚአን ሃገራት እዚኣተን ግን እንተዳ ርኢና እውን ኣብ ውሽጢ 50 ዓመት መነባብሮ ህዝበን
كاب بايتا ناب أزيل علم بحال درجة أساقاقيرين بحريا وحبتي يبلنا قل من نوابر حزبان قل بزقرم تأمرات بزبحال كنتات ذا ساقاقرا أبنتاويان حقرات سنغافور أبشحين تعتميتهم سوسان أتاويتنا حانت صدرابيت بدولار من أمريكا أب عمد 133 دولار أب كل تشحين 16 53 شح دولار كون يقول لكم أوش كم عمد مالتي 56 عمد كان 133 دولار نف 53 شح دولار تبون ناي جابان أبشحين تعتميتهم سوسان 480 بحال نقولوا 480 دولار ما حدا صدرابيت أتاوي زمبري حجي أبدو وانزي 39 شح دولار كوينه ناي هونغ كونغ 430 زمبري أبشحين تعتميتهم سوسان أب كل تشحين 16 44 شح درجة قريب سلازي انتهينا نقول زلنا إذن هجرات زيئة بحريا وتأقاتها كيبلن قل من نوابره هزبان كم حيشاه إله أنت إيش لازم قبله قنع بوليسي قنع عقايدة قنع استراتيجي سر الحاجة لازم بحريا وتأقا حاجة زي بالك قنع منبسي قنع بوليسي قنع استراتيجي تفتيلك من نوابره هزبكم حيش كم بقال هذا الحاجات دي أنكم حيش ስለዚህ እታ ኮንፌደሬሽን ምስ ኢትዮጵያ እንዳበልካ ድሓራ መወዳእታ ኢትዮጵያ ዓቢ ባህርያዊ ፀጋ ሃገር ኣለዋ ምባል ንዓይ ብዙሕ ብኸምዚ ብዙሕ ስምዒት ኣይሓለትንን ስለዚ ብኡ ክትሪእዋ ደልየኩም ኣብ ምክርካ ኣብ ክሳይ ክንበፅሕ ከለና ከዓ ክንሪአ ኢና ብዙሕ ህዝቢ ከዓኒ ኢትዮጵያ ዓባይ ሃገር እያ لعل 100 مليون حزب اللوا ስለዚህ ዓብ ዕዳጋ ኢትዮጵያ ዓብ ዕዳጋ ኤርትራ ግን ንእሽቶ ዕዳጋ ስለዚህ ዓብ ዕዳጋ ኣለኩም ብኮንፌደሬሽን ንዑ ንዝብልከ ብኸመይ ንጥምቶ እንዴ እዘን ብብዝሒ ህዝቢ ኣብ ግምት የእቲኻ ብዝሒ ህዝቢ ብዙሕ ዘይብለን ዝበሃላ በዓል ሲንጋፖር እንደወሰድዋ بعد هونغ كونغ دوسدون لكن عفرين ولا نزبرنا بعد لكزمبرغ دوسدون بعد سويسرلاند دوسدون እዚኦም ኩሉ ብዙሕ ህዝቢ ሃልይዎን ኣይኮነን ዓበይቲ ዕዳጋ ሃልይዎን ኣይኮነን መነባብሮ ህዝብን ከም ሓይሻ ዝካኣላ ተመሊስና ናምንታይ ኢና ንመፅእ ቁኑዕ መንግስቲ ቁኑዕ ፖሊሲ ቁኑዕ ስትራቴጂ ቁኑዕ አካይዳ ንሱ ጥራሕ መነባብሮ ህዝቢ ከም ሓይሽ ዝክእል ናብ ዝግዲ መደልደል ታበፅሓና ስለዚህ እተን ደፋእቲ ሓይልታት ዝበሃላ ንዓይ ሓያላት ኮይነን ኣይረከብኮንን ናብ ንኽብል ደልየ እታ ካልእ ትመፅእ ዝነበረት ሕቶ እታ ብታሪክ ብሃይማኖት ብባህሊ መተኣሳሰር ኢና ስለዚ ናይ ግድነት ኮንፌደሬሽን የድልየና እዩ ንትብል ከዓኒ እንድሕሪ ክንምልሻ ኮይና ነዚኣ ከዓ እንታይና ክንብል እዚኣ ንበይና እሞ ከም ብቕዕቲ ምክንያት ጌርና ክንወዛእ ኣይንኽእልን ኢና እታ ምክንያቱ እንታይ እዩ ኣፍሪቃሲ بمجزأتين إذا حجي جغرافياوي كل حزماء الله حجرات كينان الله. ስለዚህ ምርጫ ነይሩ ተዝኸውን መብዛሕትአን ሓደ ጎሳ ሓደ ኤትኒሲቲ ኣብ ክልተ ሰለስተ ዓድታት ይሓልፉ ከምዚ ናትና ዓፋር ኣብ ኢትዮጵያ ኣለዉ ዓፋር ኣብ ጅቡቲ ኣለዉ ኩናማ ኣብ ኤሪትራ ኣለዉ ኩናማ ኣብ ኢትዮጵያ ኣለዉ ትግርኛ ኣብ ኢትዮጵያ ኣለዉ ትግርኛ ኣብ ኤሪትራ ኣለዉ ለና ዓመር ኣብ ኤሪትራ ኣለዉ ኣብ ሱዳን ኣለዉ ንብሎ ኣብ ሙሉእ ኣፍሪቃ ሁሉ ዘሎ እዞም ሰባት እዚኣቶም ከዓ ታሪኻዊ ምትእስሳር ነይሮም ስለዚህ በባህሊ በታሪክ በገለ በሃይማኖት ዝተኣሳሰሩ ኣብ ኣፍሪቃ ዳርጋ ብከምኡ ዘይተኣሳሰር ሃገር ኣብ ኣፍሪቃ ኣብ ላቲን ኣሜሪካ ኣላ ኢልካ ክትዛር ኣብ ኤሽያ ኣላ ኢልካ ንኽትዛረብ ብጣዕሚ ይገፀግመካ ስለዚህ ንበይና እዚኣ ከም ምክንያት ኮይና ክትቐርብ ኣይትኽእልን ኮይና ትስማዕ እንድሕር ከምኡ ኮይኑ እሞ ኩለን ሃገራት ናይ ዓለም ብኮንፌደሬሽን ክትሓባበር ኣለወን ናብ ዝብል መደምደምታ ይኸብፅሓካ ስለዚህ እዚኣ እውን ሓያል ረቋሒት ደራሒት ሓይሊ ገይረን ክወስዳ ተፀግመን
اتا بدحريات مخنيات لا تجبرت تقرب ኢትዮጵያ ብዘይ ኣብ ደገ ባሕሪ ወደብ እትነብር ኣይትኽእልን እያ ዓበየት እያ ትኸይድ ዘላ ስለዚ ብዙሕ ወደብ የድልያ እዚ ዘይሳኢሉ ግን ኣብ ኢትዮጵያ ፀገም ክፍጠር እዩ እቲ ኣብ ኢትዮጵያ ዝፍጠር ፀገም ከዓኒ ንኤሪትራ እውን ክጠልዋ እዩ ምትብል ከም ስቴትመንት ይቕበላ እንዲ ሓቆም እዮም ግን ኢትዮጵያ ባዕሎም መፍትሒ ደሊል ነው ብጅቡቲ ጥራሕ ንበይኑ ነይሩ حدي أبدقرب على جزء كمان برايم مينستر يخمر لكم بالنسبة لي أفدقتات ما يبحر نخرجه لوزح تعريف قبل له بإريترا جيرهم أفدق بحر نخرجه ودب ما ودب أقل قلوت نخرجه كم تم مسكال أزقه زلوا سمع مثلا نخرجون أنا نخلط هنا زرب بحثي سمعني الذي نحنا بودب نعقم نخرج كل اللهم مخنيات فسيم وزلوا مخنيات جيرعي وستوني إذا كنا تزي كنا ناي عبللا كتر هرفان ناي سلطان شيء أنا وزخونة حساسبة زخوت أرندر ناي كلش يهجبتها بنا لذي إريترا خن إريترا إثيوبيا خن إثيوبيا صبوق غربتنا صبوق ناي قد أواو متحذرات غيرنا إذا سقعت الزساتهم دولو زلو زي فتح له مخنيات يلن ስለዚህ ነዚህ ሕጂ ዘሎ መንግስቲ راح ተመገርና ንዓልዮ ኢትዮጵያውያን ከተሓጋገዙሉ ዝኽእሉ ኩነታት እንተልዓልዮም ኮይኑ ኣብኡ ይዘጋገፉ እምበር እዚ ክመፅእ ከም ዝኽእል ንረብሓ ክልቴና ንክልቴና ጠቕምን ረብሓን ኣብ ግምት የእትዩ ክስራሓሉ ዘይከኣል ምክንያት የለን ስለዚ ናይ ግድነት ኣይኮነን ኮንፌደሬሽን ብዘይ ኮንፌደሬሽን እውን እዚ ክሰርሓሉ ዘለካ ዝግባእ ወላ ኢንተርናሽናል ሕጊ እውን ዝፈቅድ ስለዝኾነ ኣነ ንግድነት ናብ ኮንፌደሬሽን ዘእትወና ምክንያት ከም ቀንዲ ረቋሒ ገይረ ኣይወስዶን ኣብ ቀይሕ ባሕሪ ታሪኻዊ ፀላእትና ኣለውና ይኽብቡና ኣለዉ ንሶም ከዓ ኣብ ኤርትራ ይኣትዉ ኣለዉ ግብፂ ተኣትውላ ካልኦት እውን ናብኡ ማዓስከራት ይገብራ ኣለዋ እዚ ኣብ መወዳእታ ንኢትዮጵያ ሓደጋ እዩ ንዓና እውን ናይ ኢትዮጵያ ሓደጋ ከዓ ኤርትራ ክፀልዋ ይብሉ ኣነ እንታይ ዝኣምን ዝሓለፈ ግዜ እውን ነጊረኩም ነይረ ኣብ መንጎ ኢትዮጵያን ኣብ መንጎ ግብፅን ዘሎ ግዝያዊ ንዓይ ምክንያቱ ኣብ ጠረጴዛ ኮፍ ኢሎም ዘይፈትሕሉ ምክንያት የብሎም ክፈትሕዎ ይኽእሉ እዮም ናይ ማይ ሕቶ እዩ ናይ ማይ ሕቶ ርትዓዊን ፍትሓውን ብዝኾነ ኣገባብ ገይሮም ዘይፍትሓሉ የለን ዓማፅ ሓደ ክህሉ ይኽእል እዩ نوح خيدة زخل جناي كونن نبينه بقدماي تجارب تولد نوح وهما رأسي لو متملي سأبدي أي كدوغموني جزء وسط يخون نمبر أمود أتو جبت الإثيوبيانون بسي زتعاون تتعاون بقنا خناتات تجديدا تسامعين ناتي بحرية وهابتي بحباب قمار خناتات خفت راين الذي تاريخه وطلعتنا زبهر زلو እዚ ስርዓት ኣብ ኤርትራ ዘሎ ዝፈጥሮ ዘሎ ንዕግርዳሪ ስለዚ ታሪኻዊ ፀላእቲ ክህሉ ኣይግባእን ንኤርትራ ንኢትዮጵያ ኣንጻር ኢትዮጵያ ዝሰርሑ ሓይልታት ኣብ ኤርትራ ክህሉ ኣይግባእን ኣንጻር ህዝቢ ኣንጻር ረብሓ ህዝቢ ኢትዮጵያ ዝሰርሑ ሓይልታት ኩሎም ኢትዮጵያውያን ይኹኑ ናይ ግዳም ሓይልታት ኣንጻር ረብሓ ህዝቢ ኢትዮጵያ ዘሎ ክህሉ የብሎምን أنصار ربحة حزب إريترا زشرحو حيلتات كأني أبي إثيوبيا كله يبلومن بروابتنا تكينا تقرينا بحنسائنا النبر أمارات إبلنا نبخال نخدو نسوم نعنات اليوم أبخال وحفظيهم نحنا تقرينا أبخال وطاقي كيداين خلينا منابرتنا الذي سلاما من رجاء نقولنا يربحنا الذي إذا بحال زلو قنع منقسي حزبه منقسي ኣብ ኤርትራ ቀልጢፍካ ኩልኻ ተሓባቢርካ ምትካል ጥራሕ እዩ መድሓኒት እምበር ኮንፌደሬሽን ዝፈትሖ ኩነታት ኣይኮነን ኢለ ዝኣምን ስለዚ እዛ ለምፀነ ኣብቲ ናይ ኤርትራን ኢትዮጵያን ፍሬንድሽፕ ፎረም ኢሎም ከቕርብዎን ዝቐነዩ እማመታት ንኮንፌደሬሽን ዝምልከትን ንሶም ከም ደፋእ ሓይሊ ኢሎም ዘቕርብዎ ፀንሑ ሕቶታትን ምክንያታትን حدا فريق أفتينا مثلني تمكرون أي كل فدريشنات كأني صح جزء أنا يو
صبوا أيقونن استرفت حتون تدعى خوينا أمونغو إنتران إثيوبيان نزي ديفاكتو كونفدريشن المحدث فينوني يبندي فشيلو أتس عن شمونتن سلمنتاي فشيلو انتاي قدلتات ميروه نزبل جن بدقيق نخالو معالتك قربولكم من الباش فدريشن زبل حتوقع مويتيون مثلني جن كل عليه كمتي حجون نسون زعبون من تتزاربنا له قيمة تخلون سبوع سلازقوني من الباش فدريشن تموكرتات ناسنان إريتراويان انتاي يمثل انتاينا بدحل حجكم تنقع دلنا بدعوا فدريشن تبحال كده نخلو أبدلت كنا أكوهم دلنا قدات انتايام زبحالون حاسبنا لهم كنت أنا أقدر أسفل تاريخيون دعوا أرست في ذفنة خفتني الذي نايلوم أرستي أبي آية تعالى لكم حتى من السن ختم فقبلي زلني وفي له من الواش تثبيتكم أمالي إذا ما لا أكون يفلتن تنزل له أنا جن نجيتني نعكم تقطع ويبلي ما يقني لي اللي انتم سمعكمني حجنا حتى من السنة يقللنا كبر عشان اسمع له كبرات حساب جزاء قرب دنوي لعتيجن اركيبه بزح يسمع انت له كبرات حوات يقللنا كبر عشان سمعوا اسك مايك من اوكي مايك اسكال خمس لنقاشان خورد هو ناتي دمسك قبل لكم يا تربيشكم يا بزمكم اوكي وني ذلك الله مسلم ثانك يو تعدل لا مسلم ادمين حجزوس نقاشانا حجزو اوكي حجي سمع كله تسفا قبر يقنلنا ناي حتو مدب كنعطينا مالتي بفقاد قاشانا توم كتحاتو فقادنيا زخونكم ايدكم كتلعلو تقوليكم بنايروم بمصاتنا بصحف حتو كقربلك خبر قاشانا عفك للي بصحف زمصاتنا الله بقى اخي جمر نايلنقنا فلسفاتات سبات كداناغرو ابتي غزي فدريشن ناي 10 عامت وعل زبحال عين برد زبلو علو يا تبل ابزي ناتكا افلتو ويريتو انتاي مسل ازوم ناي حسوت فلسفه زبلو زلو خي حقجو ها زياب بصحف زمصاتنا حتى تسمعت كون تسفا قبل إن بكبر قاشانا زقرب حتى ببخلته حتى دوخن كيد قاشانا ولا ببخلته سوري سنغالي ببخلته حتى قبل إذا قدامي تجن صبوا جالي ترد أخوانهم وخدقهم اللي دو يقرفه أوكي نايلنك إنه فلسفاتات سبات كداناغرو ابتي غزي فدريشن ناي 10 عامتات وعل زبحال اينبرن زبلو علو ابزي نات كاريتو انتاي مسل ازوم ناي حسوت فلسفه زبلو زلو حقديو يا تبل تحت اوكي تسمعت كون تسفا قبر كبر غاشانا سينغال ولد تنساي ليون أنت حتى دي أدلات كاليون خلت حتى أنت لاتك نزيئنا كبر حتى تاي هاي خلاي تحطه أوكي خلاي تينا ليونا كيدنا ليونا ما يكنا أرى اسمع عبري حد من نسي حد اسمع عند هذا الخوينة حد اسمع عند هذا الخوينة أوكي thank you أيانا سنقال نتختبوت أنا حكى حسابات من الباش نخلت حتى وصل زبالك كي داراربها بفقادك تخوين مالتي قل أنا حتى دليل اللخو تحفشاوي سئل اختبوت أنا حكى بلعبات ناي كونفدريشن ناي زلو أمونغو زولو زلو ناي أمونغو ناي إرتران ناي إثيوبيا تختبوت أنا حكى ناراتيف دخونه نجارات أو خمسة كافتو ግን እቲ ሓፈሻዊ ኩነታት ድመጽእ ዘሎ ምስትህሉ ኩነታት ናይ ተሃገርን ፖለቲካዊ ኸይድን ዘምጽዎ ዘለዎ እዮም። ሓደ እቲ
ኮይኑ ዝርዳእካ እቲ ናይ ኣብ ግዜ 50ታት ዝነበረ ሕማማት ዝደጋገስ ዘሎ መስል ስለምንታይ ኤርትራ ሓደ በቲ ዋሕዚ ናይ መንእስያት ምኻድን ምጥፋእን ደሎ ሓይሊ ምድኻም ኢሎም ዘቐመጥዎ ነገራት ኣሎ ካልኣይ በቲ ኢኮኖሚካዊ ምዕባለ ኢሎም ሶም ሓስብዎ ሞሳቶም ካታ ሓንቲ ታ ድሌቶም ተናይ ወደብ ያ ስለምንታይ ኢትዮጵያ እንድሕሪእናያ በቲ IMF ደውፆ መሰረት ከማን ኢትዮጵያ ንባዕላ 1.8 ቢልዮን ኣብ ዓመት ነቲ ወደባት ይጥፍእ መስተናታቶም ኣብቲ ኤክስፖርትን ኢምፖርትን ሞኻ ትፀገማ ጋጢሞም ዘሎ ሓደ ክቀሳቀሱ ናይ ክእሉን እዮም ኣብቲ ምዕባለ ደረጃ መስታ ናይ ገንዘብ ኣውድ ይኹን ወይ ናይ ካልእ ይኹን ዘለዎም ኣብኡ ስለ ዝኾነ ትሳቶም ዝብሎ ዘለው ሓደ ሓፈሻዊ መገድታት እቲ ናይ ካቢ እቲ ሓደ ኢምፓክት ንኢትዮጵያ ዘምፅኦም ዘሎ ግን ከምቲ ክትብሎ ጻሕካ እሱ ዝኾነ ምርዳእ ዝኾነ መገዲ ليوني حطو ديا ويريتو أنا تردأنن حطو إيه حطو دلي حفشاو سئلتات ممتاز جن ملو مسحفت نببالها أبتا حطو تخيدنا جن قرب محجزنا يو نقاشانا أتليست فوكس نقبر تحطو هنا كال مجلس ستات نحت حواوش وعكستبو ده اللي خم مجلس ستات كأتو خدددي مالتي قدم تقاشانا حجينا أبتا حطو بليس أوكي طبعا الله هذا حن نتنكساك حتى رنك في التنين وتحفشاو خناتات زلو مستنا إثيوبيا زخيد دلو خناتات دولو دلو مستنا بوليتيكاوي خناتاتهم نا إيكونوميكاوي تعطي ويكات ديفيسيت أتيمو زلو سلا زخونة إذا حتى إذا مت زلو نجارات كم نحنا كم إرتراويان دفو نايت زلو أب منجو دقفاين تقامين جن كم إرتراويان أب حدث إنه في النت كنا خنسمع عن خيل ويكا خنهبو نخل مومنتوم هلا دخون ويكا حدا اندرلاين نقبرو له بعالم درجه خنقبرو نخل نغرات الله دتبل سلازي ودي الله تحطي مالتي هذا اسمع دلخو سمع دلخو يا اخوات ملكت قورله طبو اذا كلتي انحطو تقدميتي زمناي حاسوت فلسفات جلز بحالا قالات نقدفنمو نتم سبات جديفنا نتي استحيلنا طرح كمكوتا نخل كوين سمعني معناته قدامي من مكتينا يتزبول كوي confederation يقولوا نحن انت قدشنا نابتنا يقدم زنبالي فيدريشن نملاس اي تزاروج وحنا كوخموت انديو إذا حن أرستحي زخمت إيه خال محمتي إتا فيدريشن تبلك أنا بينا خم زارة بلاينا كونفدريشن يبلو سلا زلو حجي نتا كونفدريشن ترح نمكسا نتا يزول زلو أنا كونفدريشن ناتهم دبو أجنداتات اللو دي يلن نقدفو إذن كتبلو أنا حكم كخونا خلافين بوقعي زاربون زلو قدم نعان ترح نمكسا نتا يلا يخمكتساني حانا كلهم كونفدريشنات أبدا كابشين جاتم يسن 50 جميرا زتجبرة ننوح جزء خصص لا أي كألان الذي زرعنا يتمكرون حلم كونفدريشن أي سرحن إلا ذي نمكر هجي نتي وشت أو أجندة نقدفه تردينا كلنا نسو تردينا جنتين من أيني تحديا حجي أرد أني بكونفدريشن سي كلتي أمريحن زوج الخناتات يلن الذي نخلتنا زربح ايكونن ز كونفدريشن نابزبل انت نتقارلو في ارسنا محاشي خوين سمعني اتا خلايتي اذا تبلو زلخه حقي ايكونومياوي صراط فتير له من ايثيوبيا ناي ودب نايثيوبيا راح يكونن نحناون قمع منقص سلا زي بالنا ينبر نحنا خنوزد زغبانا زنبر دولار 1 بليون زاكل جيبوتي توزدنا ስለዚህ ኢትዮጵያ ንጅቡቲ ኸፊሎም ንዓና ኸፊሎም ኩሉ ሓደ ቆይ ፌደሬሽን ክሳዕ ዘይኮነ ፌደሬሽን እንተይሎምሲ ክልተ ሃገራት ኢና ግን ኣብታ ናይ ኮንፌደሬሽን ውዕል ኮመን ካረንሲ ክእቱ እዮም ደልዮም ማለት እዩ تا ربحهم شعو خاب دولار نخنا قفو تبليا أي تزاربوا عن صحجي يزبل زلكم ده يرد أنكوا إنسو فعنتوا يكملوا أنا حقوقه نمن زرب حيز كونفدريشن نبذبلكوا أنتي نمن زرب نحن إريتراويان يربح النادي هو أنا وحرتو نادي نزبل كأني حجي أخم ديسكاشن كأروع معناته خليت أي جدي فيها أبتنا تيار استي نتوم بروفيسورات إذا تزاربوا
دتنسهم تزاربوا طرحي خمكتو فتينا حجيجن فولي ريتاي كهب خدن يردي انت يزبل زلخ حج اني اواناو حتو دين اريتراز اواناو حتى يكون اواناو حتونا مجمرتا هاجرنا ابحثي ديكتاتور شفانا ስለዚህ ኣብ ትሕቲ ፋሽስታዊ ስርዓት ኣላ ስለዚህ ቀዳማይ ዕዮ ገዛና ነዚ ፋሽስታዊ ዝኾነ ስርዓት ኣሊኻ ዲሞክራሲያዊ ስርዓት ምትካል እዚኣ ተቀዳሚት ዕዮ ናይ ገዛና ስለዚህ ምስ ጎረባብቲ ሃገራት ናይ ገዛት ዝብል ኣርእስቲ ናይ ካልኣይ መዓልቲ ዕዮ ስራሕና እዩ ኣነ ከምኡ ኢሎም ወሰድኩዋ ስለዚህ ካብዚ ቀዳማይ ናይ ቀዳማይ ዕዮ ገዛና ኣባኺሩ ኣብ ናይ ካልኣይ ዕዮ ገዛና ክእትወና ዝፍትን أنا قنع جراء وصدر قلت هاي قد شنو بزعمو الزارب قنع علقا أبغاك سها خمس تبقى سيو تمالون فدريشن خاطب النيركال ومخاقو كونفدريشن متيحنا نزل النقطات نتهم سبن نفي أرقستن هلالينا نحزهم بزعم السبات ندحر خنزارب جميلنا سمعتاو ندخلنا خن كيدنا سمعتاو يا نبدخلنا بساعات كأني ناي مقاقع عدلنا ندح بيه بخير ስለዚህ ብጭብጥን ብመርሰዖን እንዳገበርና ክንዛረብ መታን ክጥዕመና ነቶም ሰባት ገዲፍና ኣብቲ ኣርእስቲ ጥራሕ ነተኩር ስለዚህ እቲ ኣርእስቲ ሕጂ ንምለሶ ኣለና ማለት እዩ እቶም ንሶም ዝበልዎ መልሸሎም እንዴ ሕጂ ስለምንታይ እዋናዊ ድዩ ዝብል ግን እዋናዊ ኣይኮነን እዋናዊ ሕቶና ህዝቢ ኤሪትራ ክብሩን መሰሉን ክምለሰሉ ክኽእል ኣለዎ ህዝቢ ኤሪትራ ክብሩን መሰሉን ክምለሰሉ ኢትዮጵያውያን ምሳና ከተተሓባበሩ እንተደኣኽኢልኩም نتناي قدامي اوان ناي قدامي معاد سرحنا حبيرنا خنسرح انت اخيرنا نتي تمنيو زلكم ناي كالاي معاد سرح كنعتو نخيل زبل حدا شناخ بخالق شناخ نحنا ناي قدامي معاد سرح عندنا نحن معهم كانوا نغرم زلنا خوين سمعنا نسومون ناي قدامي معاد سرح له اب هاغرم كو دنا بحاشا يكونوا دركات فاشيستاو سرعات اريترا زلو نسومون أجمع ناي ديمقراطية وسرعة كم دلوا بعلم أدعيهم زأمانو بساعات يدلوا. إثيوبيا تبتندو تنظر أبز بحالو بساعات. إريترا مش إثيوبيا فتح برالكا مغياي علام أنتي مخانو ردوا أكل. دم تجد شنا. قدامي معلتي عيو جزالاتكم إثيوبيا ويانكا. نحن خانا قدامي معلتي عيو جزانا لاتنا. جزانا نسري أسمع. جزانا نسري حزبي وناني بوليتيكان متى عدلون أبخونو الجديد أب إريترا كمون أب إثيوبيا شيء دعوة ناي كلت متحجزات معروي تتحول هنا زمدنا كنفتر تقولوا لنا إلا مع أوادج أي تحايشين نقول أنا ስለዚህ ነቶም ሰባትን ትጠርፍን ንግደፎሞ ኣብታ ኣርእስቲና ክንሪኦም ዘለና ግን እዚ እዋናዊ ኣይኮነን ካብቲ እዋናዊ ዕዮ ገዛና ንኸባኽሮና ዝፍትሙ እንተዳልዮም ኮይኖም እዋናዊ ዕዮ ኣይኮነትን እዋናዊ ዚኣያ ካልኣይ ከዓ ኮንፌደሬሽን ርኢና ኢና ኣብ ኩሉ ዓለም ኣይሰርሐን ስለዚ ሎሚ እዚ ርእስቲ እዚ ንዘይሰርሕ ሕቶ ኢኹም ተብዕዎ ዘለኹም ፌደሬሽን ኣይሰርሐን ዘይሰርሕ ሕቶ ከመልዕሎ ይንኽእልን ኢና ካልእ ዝሰርሕ ግን ኣማራፂታት ኣሎ ኣብቲ ዳሕራይ መዓልቲ ብዛዕባ ኤርትራን ኢትዮጵያን ዝነበረ ናይ ዝሓለፈ ግዜ ዝምድናታት ከረድእ ከለኹ ሎሚ ተመራፂ ዝኾነ ናይ ፅቡቕ ጉርብትና ናይ ፅቡቕ ምሕዝነት ከመይ ጌርካ ኢኻ ትሰርሖ ንዝብል ኣብነት ሒዘ ሽዑ ከቐርብ ስለዚ ንሎሚ ብከምዚ ኣተእኸለና መስለኒ ነቶም ሰባት ንረሳዓዮም በጃኻትኩም ኣብ ስምዒት ኣይንእቶ እንድሕር ኣብ ስምዒት ኣቲና ክንጋገ ኢና ከምኦም ክንጋገ ኢና ክልተ ጌጋ ከዓ ቁኑዕ ኣይፈጥርን ስለዚ ንሕና ኩሉ ግዜ ኣብቲ ኣርእስቲ ሒዝና ብስነ ሞጎትን ክውንነትን ጥራሕ ክንምጉት ክንክእል ኣለና ዝብል እዩ ዘለኒ መልሸት ክኸውን ተስፋ ገበ ካልእ ሕቶታት ትቕበል هو كبر غاشانا قال قالات ولا مقرمتا غيرنا ابتا 10 عمتنا فيدريشن زنبره وعل نيردو اي نبرن يا تبي تحت اوكي احط رابي لكم الليشا ناي اوكي ناي فيدريشن ابتي غزيو ابتنا 10 عمت فيدريشن زنبره وعل نيردو اي نبرن كما دا حتى I think alright كملشا نبرن زبل لومو ندحرو على زي نبره انتهيت بلي انا نجي اخ ملشا اتا ناي اوان فيدريشن لبينا ارس حيز احمد اسم زوركو ناقو مزرار حشني لينيره
نزيات راح ملشا ካልኦት ብዛዕባ ፌደሬሽን ዘለኩም ግን ይቅርታ ግብሩልኝ ሎሚ ካብ ርእስና መታን ከይንወፅ ኣይክምልሽን ፌደሬሽን ብኸመይ ይፈርስ ክንደይ ዓመት እዩ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ሕቡራት መንግስታት ፌደሬሽን ኢሉ ምሰሰነ ናይ ግዜ ገደብ ኣይነበሮም ንሱ ጥራሕ ዘይኮነ ግን ብኸመይ ክፈርስ እንተደኣ ኮይኑ ብኸመይ ይፈርስ ዝብል እውን ፈፂሙ ኣብቲ ኣይተጠቕሰን እቲ ስለዘይ ተጠቕሰ ይኸዓ ዝኩሉ ፀገም ፈፂሞም ስለዚ መን የፍርሶ ብኸመይ ይፈርስ ማዓስ ክፈርስ ይኽእል ዝብል ብዛዕባ ምፍራስ ዝበሃል የብሉ ስለዚ ብዛዕባ ምፍራስ ዝበሃል ኣብቲ ውዕል ኣብቲ ዩኤን ዝሃበና ውሳኔ እንተደኣ ዘየድልዩ ከፍርስ ዝፍትን ኣካል መን ይኹን መን ብዘየገድስ ሕጊ ጥሒሱ ገይርዎ ጥራሕ ኢና ንብል ስለዚ ሕጋዊ ይኮነን ምፍራስ ናይቲ ፌደሬሽን ናብ ዝብል እዩ ዘምፃና ግን እዚ ታሪክ ኮይኑ ተሪፉ ኣባይታ ዘሎ ሓቂ ሕጂ ኤርትራ ልዑላዊት ሃገር ኮይና እያ ተወዲኡ ስለዚ ኣብ ሕቡራት መንግስታት ከም ሓንቲ ኣባል ኮይና ዲፕሎማሲ ምስ ኩለን ሃገራት መስሪታ ንድሕሪት ክመርሶ ዝኽእል ዝሓልም ዘሎ ጥራሕ እምበር ንድሕሪት ክመርሶ ይክእልን ብጀካ ህዝቢ ኤርትራ ባዕሉ ፈትዩ ብሪፈረንዱም ገይሩ ርእሰ ውሳኔኡ ሂቡ بزدلي عينة من جددن أنت دليل مش إثيوبيا أنت دليل مش السودان أنت دليل مش جيبوتي أنت دليل مش زليو حبر جنفي بفدريشن يكون بكونفدريشن لازم ودي اللي خذي أعتمد thank you كبر قاشانا سنغال ولد نساء thank you أبتا حمات موسوعة رستينا فدريشن بزيادة تحته يعريون بسلي لا كالعلاقة اللي حتاتي كنقص لنا حدنت حيلي اكين كان next one بستغل حوات حتىكم صمو قابلكم انت قريبكم وحصر قابلكم لان بتسترك الحرب ناريتهم مايك ناخا كبر ابريغا دلخ حدنت حيلي سلام كما يمشيكم لحنسهم اسمع لكم سلني هلو اسمع له هو سمعك الله اوكي ثانك يو بقدامنا غشانك على احمد اخا غزخا دحكم انا انت يا قبل درسي تي ولا كخمز عبا خمزي غشانا زغلصو بزعبا فيدريشن زعبا نايلو مش سلازي ايكون نمبر فيدريشن وسن كلسي وسن غزي نيرو يو انا 10 عامات زمن نيرو يو بزخونه كن ابزنا حجي حزب مسو زلو انتايو بزعبا سبات انت تزارب ناي حيج مهناتو بزنا كونفدريشن بزن كلت مورات او امريكا كونفرنس غورو زعما كونفدريشن ايثيوبيا تزارب انديتو غداي هجي بزعباتي سابجكت طرح نزارب بزعبات نطبي اب كونفدريشن انتي مالتيو كان افتي تورتات انت ادحمنا حيش بزعبا سبات كن نغدفو ايلمو انا خالق ريتو لنا مغناتو انتايو بحلفي ኤርትራ ኣብዝ ዘለዎ ግዜ ሃገር ዘለናት እዋን ሓታቲ ሓውና ሓድነት ሓይሊ ካሓተ ናብ ሕቶ ገፀይ ልኸይድ ኣለኹ ሓይሊ መንእሰይ ዳይሬክት ናብ ሕቶ ርኢቶ ግን ድሓር እዋን ናባይ ልኸይድ ሓረ ብስተኻ ናባይ ገለ ልኸይድ ሕጂ ሓረ እሺ ሕጂ እንታይ ክብል ዘለሲ እዚ ተላዒሉ ዘሎ ሕቶሲ ኣብ ውሱን ፖለቲካዊ ሃዋህው ኣብ ውሱን ግዜ ውሱናት ሰባት ዝመጽ ዘሎ ዘረባ ስለ ዝኾነ እሞ ከዓ ንኩሉ እቲ ናይ ኤርትራዊ ኣተሓሳስባን ኤርትራ ዝትንክፍ ስለ ዝኾነሲ እቶም ዘምፅዎ ዘለዉ ሰባት ሲ ባዕልመኮም ኣሎም እንታይ حسابهم انتهى باقراو يمو يغني له
ካልእቲ ና መስለኒ ሕቶ ንጽርት ተኾይና ጋሻና ናብ ካልእቲ ክትሰግራ هو نقرات اللي على كلاي تحطه إفريم نعقا أنا حطه مدرك إفريم هذا يقولنا لي يسمع له كم تقول لك يسمع له ملك دله يسمع له ملك دله يسمع عند الله أوكي سلام مجمرة كما تقولي سلام سنقال إفريم يا خالد توري كما كنا نداول نبزخونه نبحث سد أجلي أبزي وأنا تزي مرات أبزي حالة حمش عم تدرعنا يو قال وجناتنا وي كاب إيرتراويان ما بيتبع تدرنا جالس نت نجيك لنا أنت يوسفا تحدنت عندنا زبل كاو حليفهم فدريشن كونفدريشن زبل حساباتي مسألة أجي كله أنا بدي أكرر أقول له تقولي تي نهز بإيرترا خابز زل خايو زغافي ألن فإذا نسخة خبونه بقى لما تهزبي تبقى يتقم زعينته زنبالو رئيل زلوين يسمعني تتفرط اديو حجي مزحت زلو حسابات دي خمورات ابزي كل كنتات نهزبي إيرترا ويمسلكا كالي كوساري دايو تي كل ما أنت أب فيدريشن كونفدريشن كلها ناتكا وجن ناتكا هزبي قدام الناس سريع خاي ما أنا كم هزبي طعمنا أيو كم هزبي بعد تقال هزبي خسر عنا يخلي نص حسابات نبرة كويس على تقلم أكيد فيدريشن لو ممكن بأنصاره كوين يرأين الآن نعها قوم بدي رأيك عنه على إن هزبي قدام الناس سريع زي كله إن هزبي تبقى قدام الناس سريع كوين يرأين فزوله دي أحد من سلة يعني كان اوكي افرم كما قلنا افرم نفتح الحتات كملش تقدميتي كبر حوي 10 عامات نيرونا فيدريشن زبركايا انا تسرئن تحبت بتعم دس بلتني هم هذا اللي خباها هذا اللي بزقون عينت من قد جاء معناته انا بزح ريفر غير يلا كوكو زبل نجر يلا አይኮነን ንሕና ኤሪትራውያን ኢትዮጵያውያን ጻሓፉ መጽሓፍትና ኣብኡን ከምኡ ዝብል ነገር የለን ስለዚ ካበይ ከም ዝረኸብካ ንኽፈልጥ ብጣዕሚ ደስ በለኒ ዝኾነ ኮይኑ ኣብታ ፌደሬሽን ኢለ ከቐርብ ከለኹ ሽዑን ክትቀርብ ትኽእል ኢኻ ቅድሚኡ ዘለካ እንተ ትሕብረኒ ግን ደስ በለኒ ካልኣይ እታ ዝቐረበት እንታይ እያ ብዛዕባ እቶም ሰባት ብዙሕ ኣይንገደስ ዝበል ኩሉ ነገር ነይሩ ነኖ ክንግደስ ፅቡቕ ኮይኑ ስምዓኒ ካልካ እሞ رئيسنا ببينلو أجمع يقولوا أنا انتهى خبر زفتن زلخو كم زنات كاكو يرأينيو أبقمتوني أسيه جن أيزارو ولوني زلخو كم من تاي تبغي سوم يوم زم سواسي أتوم سمال انتهى منيرهم لو مخن تاي لو يلجن يأسيه أبسط أبي نسو جن كجز أني أيدياني نسو كم بحرباي تاي يقبرمو كم مبجس جري وصدمو نتم سبات كم زبل زلوا أبغمت مستخو نتي مصنعة زقبرة أتصدقه أب سنفت أتم كوننا تنسمر كوسن زقبرة يفتن سلذي أنا كم يزمر الدعاء زلني أي تقلال بحافشة أبغتوا يكون كم زبل زلوا كم قندي مزارب زعبانا جيرنا كم نطبق جيرنا جن أيوه نعم نرد أيوجن إيه زلخو تأمل ده تسعر كم في نعاتهم زيهم كم زيهم ثمانية يروجن ماله مبال أيقونن في هسه خم حاجة إفرم أغريبات تنحى نخلص هزبتات بحوار يربح دي نهزبنا خير انتين ربح عندي بفلاي إلكا ميتكا كتموجود كلا خطر حيت بحشة فلذي ما أقوم مثلا كن أتو جدينا زيادة نفتي موجوته نفتي سنة موجود أتينا نفتي خون النسل هلون كنتات أتينا زيادة كنسرح زحجزنا نتم سوات كنرسعهم مستفتنا رحين نتنسم تزاربو طرح أبدمة أتينا نعوك نقبر من فتاني أتبط فينا سمعين فلذي نيشتين في اللياتنا أنا أدراش أمسئنا بزعوون تذي تزاربنا يحيش دولكو أبغاقسهم أكايدهم كم تيتبجسهم كانوا مثلاتي نتي زيادة نتموجتها كتحيلو مفتن يحق زكاة
ስለዚህ ከምዚ ሓሲቦም እዮም ተዳኢልካ ኣብቲ ትንተናኻ ንዕኡ ዝድግፍ ነገራት ከኣለ ንዕኡ ዝቃወም ነገራት ከኣለ ናብታ ናይ ኤፍሬም ሕቶ ክምለስ ሎሚ ከምዚ ዝብገስ ዘሎሲ ህዝቢ ኤሪትራ በዚ ፋሽስታዊ ስርዓት ተዳኺሙ ተበታቲኑ ተስፋ ቆሪጡ ሞራሉ ባይታ ዘቢጡ ኣብ ዘለወሎ ሰዓት እዚ ምስ ኢትዮጵያ ዝብል ሕቶ ብዝተፈላለየ መልክዑ አንድነት ውህደት ገለመለ ኢልካ ክቕበሎ ሕጂ ይኽእል እዩ ኢሎም ሓሲቦም ድዮም ንትብል እወ ልክዓ ሓደ ካብቲ ነዊሕ ግዜ ዝተሰርሓሉ ዋላ ንባዕሉ ነዚ ናይ ህዝቢ ኤሪትራ ተስፋ ንምቑራፅ ክባታትን ገለመለ ዝተሰርሓሉ ብውሽጥን ብደገን ከም ዘሎ ይርዳእኒ ስለዚ ሰዓቱ ልክዕ እዚኣ ሎሚና ነዛ ጉዳይ እዚኣ እንተልዒልናያ ናብ ረብሓና ንልውጠላ ኢሎም ዝተንቀሳቀሱ ኮይኑ ስማዕኒ ስለዚ ንፍዓት እዮም ኣነ መንፍዓት እየ ዝብሎ ናቶም ምክንያቱ ናይ ማርኬቲንግ ሕቶ እንዲ ክትሽቅጥ እንተደኣ ደሊኻ ኣበየናይ ሰዓት ኣናውንስመንት ትገብር ከመን ክትፈልጥ ክትል ኣለካ ንኣብነት ኣብ ማርኬቲንግ እንታይ ይብሉኻ ንመንእሰያት ዘገድስ ኣቕሓ ክትሸይጥ ትደሊ እንተደኣ ኮይንካ ማእሲኻ ተቕርባ ናይ ኩዕሾ ፕሮግራም ኣብ ዝህልወሉ ሰዓት ኣድቨርታይዝመንት ሽዑ ንመንእሰያት ዝኸውን ነገር እንተደኣ ኣቕሪብካ ዋው ኢሎም ነታ ጉዳይ ሪኦም እታ ኣድቨርታይዝመንት ውፅኢታዊት ትኾን ብዙሓት ሰባት ሽዑ እቶም መንእሰያት እዮም ነታ ኩዕሾ ዝፀብጡታ ንኣረጋውያን ዘገድስ ሕቶ ድሕሪ ናይ ኩዕሾ ፀወታ ኣብ መንጎ ናይ ፀወታ ኩዕሾ እንተደኣ ኣቕሪብካዮ ግን ተጋጊኻ ሰዓትካ ይሓልኻ ስለዚ ኣነ እቶም ከምኡ ዝገብሩ ዘለው ሰዓቶም ሓልዮም ተዳልዮም ሎሚ ዘዋፅኣና ኢሎም ይገብሩ ከም ዘለው ይፈልጥ ስለዚ እቲ ነዚ ክፍኣት እዚ ክምክት ኣለኒ ዝብል ከኣኒ ይምክት ክምክት ክደሊ ከሎ ግን ናቶም ሕማቕ መበገሲ ጥራሕ ኣብ ግምት ገይሩ ዘይኮነ ንክውንነትን ብስነ ፍልጠትን ገይሩ ክምግቶም ዝኽእል ጥራሕ እዩ ዝያዳ ዕውት ኮይኑ ክወፅእ ዝኽእል ዝብል ግን መረዳእታ ኣለና ስለዚ ኣብቲ ንሶም ዝሓስብዎ ኮለል ከይበልና ንሕና እቲ ክንሰርሖ ዘለና እንዳሰራሕና ስለምንታይ ድዮም ንሶም ከምኡ ዝብልና ዘሎ ስለምንታይ ህዝቢ ተስፋ ዝቆርፅ ዘሎ ንሕና ስለ ዝደኸምና ጥራሕ ኮነ ደንበ ተቃውሞ ደኺብሎም ኮነ ኣብ ደንበ ተቃውሞ ኣትዮም ድላዮም ሸሸይ ክብሉ ስለ ዝኽኣሉ ጥራሕ ኮነ ስለዚ እቲ ሕመቕ እቲ መንፈዓት ናቶም ዘይኮነ እቲ ሕመቕ ናትና እዩ ዝጎድኣና ዘሎ ስለዚ ንሕና ሓይልና ተጠርኒፍና ክንሰርሕ ምስ ንኽእል ጥራሕ ኢና ከዓ ክንምክቶም ንኽእል ስለዚ ኣነ ንሶም ሰዓቶም ሓልዮም ዝሰርሑ ኣለው ንሕና ከዓ ሰዓትታ ሓሊና ክንምክት ክንክእል ኣለና ምዚኣ ትተኣሳሰር ግን ኣብ ደርጊ ኣብ ስልጣን ኣብ ዝመፀሉ እዋን ዝከረኩም እንተደኣ ኮይኑ እንታይ ኢሉ ነይሩ ነዚ ናይ ኤርትራ ጉዳይ ክፈትሖ ኢለ ምስ ፈተነ ኣብ ጀርመን ንዑ ተዓረቑ ኢለን ዘን ኮሚኒስት ሃገራት ንፀውዓና መንግስቲ ኢትዮጵያ ቅድም ኢሉ እንታይ ገይሩ ቂ 9 ነጥቢ ፖሊሲ ንኤርትራ ዝምልከት ከምዚ ውሱን ርእሰ ምምሕዳር ክህባያ ኢሉ ኣዊጁ ናብቲ ኣኼባ ክኸይድ ፈትሉ ሕጂ እንታይ ክገብር ደልዩ ኣብ ባይታ ሓደ ክውንነት ፈጢሩ ይኸይድ እሞ ሽዑ ኣብ ባይታ ኣብቲ ዘተ ምስ በፃሕካ በቃ ርእሰ ምምሕዳር ሂበዮም እየ ሃገሮም ባዕሎም ከመሓድሩ ፈቒደሎም እየ ውሱን ዝኾነ ርእሰ ምምሕዳር ንሱ በቃ ፈቲሑ ወይ ነቲ ሽግር ክብል እሞ ኣብቲ ዘተ ክዕወት ደልዩ ኸይዱ ኣብ መጨረሻ እቶም ተወከልቲ ነቲ ናይ ምንቅስቓስ ዝነበሩ እንታይ ገይሮም ሒዞም መፅኦም ንስኻ ወካሊ ናይ ህዝቢ ኤርትራ ይኮንካን ንሕና ወካሊ ናይ ህዝቢ ኤርትራ ይኮንናን ህዝቢ ኤርትራ ርእሰ ውሳኔ ብሪፈረንዱም ገይሩ ይምረፆ ኢሎም ኖ ከምኡ ዝበሃል ነገር የለን እዩ እታ ኣኼባ በዚኣ ተበቲና ምን ዝያዳ ተዓዊቱ ንሶም ተዳልዮም መፅኦም እቲኦም ከ ነታ ናቱ ስትራቴጂ ፈሊጦም ንዓ ተዳኽም ርእሰ ውሳኔ ህዝቢ ብሪፈረንዱም ገይሩ ይወስድ እቲ ስኻ ትብሎ ዘለካ ድዩ ዝተማልአ ሪፈረንዱም ድዩ ፌደሬሽን ድዩ ዋላ ንናፅነት ዝብል ሕቶ ነቕርበሉ ህዝቢ ዝወሰኖ ክልቴና ንቀበሎ ኢሎም እምቢ ኢሉ ኸይዱ ሕጂ ርኢኻ ከመይ ጌርካ ትፃወት ክትፈልጥ ክትክእል ኣለካ እንታይ ክብል ዘልየ ዘለኹ ንሶም እዋናዊው ሎሚና ንረኽቦም ነዚኦም ሎሚና ንጥቀመላ ዛ ክንሸጣ ንኽእል ዛ እዋን እዚኣ ኢሎም ሲኦም ንስኻ ብክልተ ነቲ ንሶም ዝብሎ ዘለው
بسنفلتاتن كوننتن بتحدث مفتم بتحدث خاني نتناتهم علامة مثلا كي عوض تواداديبك حيلها أسميرك تسفى قريت زر حزبها تسفى سنيقو دوتو خمز ملس خندبر مثل نخل أحوال سمعاني ስለዚህ ተስፋ ቆሪጡ ሞራሉ መለስ ዘቢጥ ይዘሎሞ ሎም ዝኾነ ነገር ተቀበል ኢሎም ሓሲቦም ነጽዮም ንትብል እንተሓሰማማ ተምታ ወለድና ዝብሉ ኣኳይ ዝተሸገረሲ ጥንስተ ኸማን ይእቱ ይብሉ ቦታትና ስለዚህ ከም ኣኳይ ስለዚህ ኢሮም ኣሎሞ ዋላ ጥንስን ተምፂና ኣሎምሲ ሕራይ ክንምርዓዋ ኢና ክብሉናዮም ክኸውን እውን ስለዝኽእል ንዕኡ ንርዳእ የድልየኒ ኣብ ግምት ምእታው ፅቡቅ ኮይኑ ስማዓኒ እቲ ሕቶ ግን ንሳና እዩ ዘሎ أبو طرح محيل دبت أوه خم يجري يحيل نتوم نهزب إريترا تبوق زي دليو استفعل عليه تبوق بمثل متقلل حيزم زماتو خم يجرنا بتنافل أسم كون الناس الموجودين كأني تخال أي حيلنا يكون بس خلص حيلنا جرنا سندهم خبرة مثلا هزب إريترا كأني نبض كل مرسو بوزح تقول لنا عقمونا لنا يعمل ما اللي شلته فون تسفاجنا ثانكيو كبر قاشانا ثانكيو سمع له حجزانا سمعت له هو سمعت له ثانكيو لا حتى مدرك مستودع ابنا ريتون لبوان مساعتنا حتى لنا غيتبلو كبرات تساتفتي حتى زلو حجي يدو حفل يا زلو سب يتكم ايح بوزح تواهي وما لو بو مخنيات دا يخول نو بو مخنيات يخونن يدو زل على يدو لل على تاريت تمام لزخونت صقم يكون مخنياتو بزح اوكي انا حتى ناتي ديبا خلقو ابماي كونفدريشن مسرح كونفدريشن بتي وكلتي ناي منغستاو تكالات راح كايد كالدو كونفدريشن مسرح كونفدريشن كم يعتبر مالتي ناي قدن ديو حزب تساتفونا حزبي وي ريفرندوم كتحتت نخومو ويتي مريحنتات ناي كلتا حجرات كفتشمو يقول بقلقل حقاونات زلو اندحر قلل نقرات الله مالت كالأيتو حتوناتي عب جزينا سنة 9 بوغن إساس قداي كونفدريشن زهبوز نبري مجلس له سمن محات مس إثيوبيا كسب كونفدريشن نتمدرخ ون بعيتو إثيوبيا مستي منجستي نا إثيوبيا شعوق يموز نبري زقربو إمامتات ونيرو I think تزي تجاجة كسب سفيح ناي جازيت إنياتات مجلس زهبولو نيرو بقداي كونفدريشن زميلك هزباو جنبار دبينا عبد النبورة طلع عبتو وانتي كم ود متن مالتي غاناتي بايتو هاجر وكلت حزبي كي قوم كله اب غزي مساغاغر غزاو منغستي افرايم اي ثينك ولا ناي ريفرندوم كناي كستايلرنا ناي مدماص مالتي ابزي كتعاتو حنت ود يكعل دي حنت ود بسي بزعبا كونفدريشن هاجر وكيله مس قال منغستي سممح قبر ابزي حطناتي ثانك يو كاليتي خنوسخ ولا ابريغا زلو خنوسخ باشان ولا زين قدمكم لسه يبو اتا كونفدريشن سيت مسرحو خميو زؤتو تقال كيدان تبليا زيرا سملتنا مودعتا ودايو እቶም ኣብ ስልጣን ዘለው ሓይልታት እቶም መንግስቲ ሒዞም ዘለው ክልቲኦም ብፌርሞም እዮም ዘዝቅዎ እዚ ዘየጠራጥር ናይ መወዳእታ መስሎ ቅድሚ እዚ ግን እተን ዴሞክራሲያዊ ሃገራት ኢና ዝብላ ግን እንታይ ገብራ ነዚ ሕቶ እዚ ብሪፈረንደም ገይሩ ብቐጥታዊ መንገዲ ህዝቢ ርእይትኡ ክገልጹን ይሓታን ከምዚ ዝረኣናዮ እዚ ናይ ኤውሮጳዊ ሕብረት قال خفالو الفيدريشن قال زبزح خفالو الكونفدريشن سلازملكت انجليز كورد دمخلا خاب كونفدريشن ناي اوروب او حبرت يوروبيان يونيون ريفرندوم ناي حزب وساني ያታ ስለዚ እተን ዲክታተር ዝኾነ መንግስቲ ዘለዎ እንከ ንህዝቢ
ኣብ ፖለቲካ ተሳታፍነት ዕድል ስለ ዘይህብኦ ባዕላተን ወሰንተን ዝኾና ስለዚ ኣብ ኩለን ሃገራት ዝረኣናዮ ተመክሮታት ናይ ኩለን ሃገራት ገሊአን ብሪፈረንዱም ገይረን ህዝቢ ባዕሉ ብቐጥታ ከም ዝውስን ይገብራ ዲክታተር ዝኾነ መንግስቲ ዓብላሊ ዝኾነ መንግስቲ ኣብ ዝኾነሉ ሰዓት ከዓ እቲ መንግስቲ ባዕሉ ምስ ካልኣይቲ ዓዲ ክልቲኦም መንግስታት ብዝገብሮ ይፍፀም እዚ ሒዞ ዘለዉ እንታዮም ህዝቢ ብህዝቢ ህዝቢ ተፅዕኖ ክገብር ይኽእል እዩ ነቶም መንግስታት ዝብል እዩ ዝመስል እቲ ሽፋን ኣብቲ ሽፋን ከምኡ እዩ ዘሎ ተሓቂ ግን ኣብ ኤርትራ ዘሎ ህዝቢ ነቲ ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ ኣሚኑ ተዛሪቡ ፅልዋን ጠቕጥን ክገብር ይኽእል ፈፂሙ ዘይሕሰብ ኣብ ኢትዮጵያ ርኢና ኢና ክሳዕ ሕጂ ዝፀንሐ ዴሞክራሲ ኣሎ ክበሃል ፀኒሑ ነይሩ ኣብ መወዳእታ ባዕሎም እታ ኢፒአርዲኤፍ ዝኣመነትሉ ሰብ ክዛረብ ይኽእል እምበር ኣብ መወዳእታ ነቲ መንግስቲ ፅልዋ ክገብር ከም ዘይክእል ከዓ ርኢና ስለዚ ኣብ ክልቲኡ እቲ ህዝቢ ተዛሪቡ ፅልዋ ክገብር ኣብ ዘይክእለሉ ሰዓት ህዝቢ ንህዝቢ ህዝቢ ፅልዋ ክገብር ይኽእል እዩ ኢልካ ጎስጓስ ከተካይድ ምክተን ዕላምኡ ቀንዲ ነቲ መንግስታት ፅልዋ ንምግባር ዘይኮነስ ከምቲ ዓንተ ወይ ኤፍረም ዝበላ ነቲ ተስፋ ቆሪፁ ዘሎ ህዝቢ እንደገና ብዛዕባ ፍታሕ ካብ ኢትዮጵያ ጥራሕ ከናዲ ጎስጓስ ንክትገብር ዝግበር ዘሎ ፍሉይ መደብ ኮይኑ ግን ይስምዓኒ ማለት እዚ ግን ናተይ ርኢቶ እዩ ስለዚ እንታይ ክብል ደልየ ዘለኹ ግን ኣብ መወዳእታ ክልቲኡ ዓይነት ኣገባብ እዩ ዘሎ መንግስቲ እንተደኣ ዲክቴተር ኮይኑ ዓብላሊ ኮይኑ ኣብቲ ፖለቲካዊ መስርሕ ናይ ሓንቲ ሃገር ባዕሉ ይውስን እንተደኣ መንግስቲ ንህዝቢ ኣሳታፊ ኮይኑ መጣ ዕድል ህዝቢ ዝውስን ኢሉ ዝኣምን ኮይኑ ብሪፈረንዱም የካይድ ሓንቲ ውድብ ሓንቲ ፖለቲካዊ ውድብ ንበይና ብዛዕባ ኮንፌደሬሽን ክትዛረብ ትኽእል ዶ ንትብል ኣብ ፕሮግራማ ከመን ከተቐምጥ ትኽእል እያ ፀገም የብላ ንህዝቢ ጎስጓስ ከተካይድ ትኽእል እያ ኣብ ክልቲኡ ህዝብታት ከይዳ ጎስጓስ ከተካይድ ትኽእል እያ ምክንያቱ ፖለቲካዊ ውድባት ቀንዲ ዕላምአን ንሱ እዩ ፅቡቕ ኢለን ዝሓሰብኦ ኣብ ፕሮግራመን ይገብራ ጎስጓስ የካይዳ ስልጣን ኣብ ዝሓዛሉ ሰዓት ከዓኒ የተግብርኦ ስለዚ ሓንቲ ውድብ ብዛዕባ ኮንፌደሬሽን ከም መደብ ክትሕንፅፅ ትኽእል ዶ እንተደኣ ኮይና ተሕቶ ንዓይ እወ እየ ዝብል ምክንያቱ ሓደ ካብቲ ስርሐን ናይ ፖለቲካ ሰልፍታት ከምኡ ዝኣመሰለ ኣማራፂታት ሒዘን ናብ ህዝቢ ክቐርባ እዩ እቲ ፀገም ግን እንታይ እዩ እቲ ፀገም ዝያዳ ሓንቲ ፖለቲካዊ ሰልፊ ንህዝቢ ይጠቅም ዝበለቶ ፖለቲካዊ ምርጫ ሒዛ ክትቀርብ ፀገም የብሉን ግን ብዙሓት ፖለቲካዊ ሰልፍታት ኣብ ዘይብሉ ውድድር ኣብ ዘይብሉ ህዝቢ ዝተፈላለየ ኣማራፂታት ክሰምዕን ክርዳእን ኣብ ዘይክእለሉ ዓፊንካ ሓንቲ ኣማራፂት እዚኣ ጥራሓ ቅንዕቲ ኢልካ ንዕኡ ደፊእኻ ከተእትዎ ምፍታን ግን ዕብለላ ጥራሕ እዩ ስለዚ ኣብቲ እዋንቲ ኣብ 1993 ሓንቲ ውድብ ጥራሓ ነይራ እታ ውድብ ሕጂ የላን ኢለ ዝኣምን ኣነ የላን ህግደፍ በላ ድላይ ካበላ የላን ህግደፍ ናይ ዓመፅቲ ናይ ሸፋቱ ጉጅለ ጥራሕን ዘለው ዝኾነ ኮይኑ ግን ውድድር ኣብ ዘይብሉ ፖለቲካዊ ሰልፍታት ንህዝቢ ተወዳዳሪ ዝኾነ ኣማራፂታት ከቕርባሉ ኣብ ዘይክእላ ሰዓት ሓደ ንበይኑ ፖለቲካዊ ውድብ እየ ዝብል ንህዝቢ እንተ ኣቕረበ ከም ቁኑዕ ጌራ ኣይወስዶን ግን ክገብር የብሉን ከዓ ኣይብልን ስለዚ ብከምዚ ገይረ መርኣኽዎ ኣነ እታ ኣብ 1993 ኣነ ዝሰማዕክዎን ኢንተርቪው ዝገበረ ኢሳያስ መብዛሕትአን ኣዲስ ኣበባ ከይዱ ከሎ እዩ ዝገበረን እቲ ሕቶ ብዛዕባ ኮንፌደሬሽን ዝብል ሕቶ ምስ መፀ ብዛዕባ ምስ ኢትዮጵያ ምትሕግጋዝ ውዕል ፈሪምና ኣለና ናብ ዝለዓለ ደረጃኡ ክነጥሖ ንደሊና ወላ ኮንፌደሬሽን ገለመለ ዝብል ዘረባታት ተዛሪቡ ኣነ ከም ዝሰማዕክዎ ዘይሰማዕክዎ ካልእ ክህሉ ይኽእል ክኸውን ኣብቲ ዝሰማዕክዎ ግን እሞ እንታይ ዓይነት ኮንፌደሬሽን ብኸመይ ዓይነት እዩ ክካየድ ምስ በልዎ ግን ዝመለሸ ሕቶ ኣነ እቲ ደቂቕ ነገራት ክኣቱ ኣይደልን እየ ደፋኢልና ንሪኦ ጉዳይ እዩ ግን እቲ ምሕዝነት ጀሚርናዮ ዘለና እንዳማዕበለ ከይዱ
ክሳዕ ኮንፌደሬሽን ዘይባሃሉ ምክንያት የለን ነዚ ንድግፍ ኢና ገለመለ ኢሉ ናይ ፖለቲካዊ ዘረባ ተዛሪቡ ፖለቲካል ስቴትመንት ጥራሕ ከም ዝሃደመ ኣነ ሰሚዐ እዚኣ ዘላትና ሓበሬታ ካብዚኣ ንወፃኢት ትፈልጦ እንተ ደኣሊኹም ግን እንታኹም ኣብዚኣ ክመሃር ስለዚ ተንክልተ ሕቶ ዝመለስክዎን መስለኒ ካልእ ሕቶ እንተለኩም اوكي ثانك يو غاشانا سينغال ولد تسعه كنكتل إن نبحثه حادنة حيلي الله خاطرهم كأكبر أو حادنة حيلي برجع الله